اسين پنهنجي پياري دوست، نامياري شاعر، ڪمپيئر ۽ ليکڪ امر پيرزادي ڪالمن جي مجموعي جي هن مهورتي تقريب ۾ جوش مليح آبادي لائبريري ۾ مان پنهنجي پاران ثاقب ابڙو بحيثيت ميزبان ۽ يقينن arts council of Pakistan Karachi ۽ Lok Virsa committee پاران اوهان سڀني معزز مهمانن جي هتي تشريف آوردي توهان جي آمد تي دل جي اٿاهه گهراين سان ڀليڪار چوان ٿو. جوش صاحب فرمائين ٿا، اس ني وعده ڪيا هي آني ڪا. رنگ ديکو غريب خاني ڪا. جوش جي هن غريب خاني ۾ هي رنگ اوهان جي ڪري ئي لڳو آهي ته چاهينداسين ته اڃا به هن سامهون پريزيڊنشل تي جيڪي اسان جا تشريف آور ٿين اسان جا اهي معززين اهي گلدستي جا خوبصورت گل جيڪي پنهنجي مهڪ سان مهڪار سان سڄو جڳ واسي چڪا آهن. آجياڻي جي لاء محترم ڊاڪٽر ايوب شيخ صاحب جن کي گذارش ڪريان ته پاڻ اچن ۽ آيل مهمانن جي خدمت ۾ آجياڻو پيش ڪن. ڀرپور تالين سان استقبال. السلام عليڪم جي ايس اين سڀ کان اول امر پيرزادي کي ان جي جنم ڏينهن تي ۽ ان جي هن چوٿين ڪتاب تي ڇپجڻ تي، ٻاهر اچڻ تي، ظاهر ٿيڻ تي، اڄ جي رونمائي تي آئون مبارڪباد ٿو ڏيان. هي ڪتاب يا هي مصنف هن ننڍي تقريب جي شايان شان ناهن پر آرٽس ڪائونسل ۾ هن مهيني کان انٽرنيشنل هڪڙي سمٽ ٿئي ٿي چاليهن ڏينهن جي جنهن ۾ هڪ سئو ٽيهن ملڪن جا theatre artist, playwrights, drama groups اهي اچن ٿا ستن ئي کنڊن مان ۽ ان ڪري اسان مختلف جيڪي هتي هال آهن اهي ان سمٽ جي حوالي سان سيڪريٽريٽ ۾ تبديل ڪري ڇڏيا آهن جنهن جي ڪري اڄ اسان هتي ويٺا آهيون نه ته اسان حسينه معين ۾ هجون ها يا آڊيٽوريم ٽو ۾ هجون ها. ٻه ٽي ڳالهيون آهن هڪڙي ڳالهه هي آهي ته يارهين تاريخ تي هن ئي هنڌ اسان وٽ سنڌ ۾ جيڪي سائنس تي لکندڙ آهن شخص انهن ۾ هڪڙو وڏو نالو آهي ڊاڪٽر سڪندر مغل صاحب جو ان جا ٻه ڪتاب آهن انهن جي هتي مهورت به ٿيندي ۽ انهن تي بحث به ٿيندو ۽ اسان ڪوشش ڪئي آهي ته ان تي ڳالهائڻ وارا جيڪي آهن اهي گهٽ ۾ گهٽ سائنس سان وابسته هجن يا اڄ سنڌي حوالي سان، سنڌي ماڻهن جي حوالي سان، سنڌ جي حوالي سان سائنس جي باري ۾ اسان جي سوچ ڪٿي پهتي آهي، ان تي هو ڳالهائين ته اسان سائنس جي پاسي ٿا وڌون يا جهالت جي پاسي ٿا وڌون. لوڪ ورثو ڪميٽي ان ۾ ڪئي هتي دوست ويٺا به آهن، اڄ هڪ ٻه دوست ان تي ڳالهائيندا به امر جي ان ڪتاب تي ۽ آئون لوڪ ورثو ڪميٽي پاران توهان سمورن دوستن جي آجيان ڪندي ۽ اوهان کي ڀليڪار به چوان ٿو. آئون هڪڙي آخري ڳالهه هيء ڪيان ته اسان وٽ بحث مباحثو، تنقيد اهي سڀ گهٽبا ٿا وڃن ۽ اسان پنهنجي دوستيء ۾، پنهنجي لابي ۾، پنهنجي ٽولي بازي ۾، پنهنجي گروهه بندي ۾ هڪڙو گروپ ٻئي گروپ جي خلاف، هڪڙو گروهه ٻئي گروهه جي خلاف، هڪڙو تصور ٻئي تصور جي خلاف، نتيجي ۾ هڪڙيون ٽولي بازيون آهن هڪڙي گروهه بنديون آهن ۽ سنڌ هڪ طرح سوچي، سنڌ هڪ نموني سوچي، ان قسم جو ماحول ٺهي ئي نه ٿو، اڃا تائين ان جي پاسي اسان وڌون نه ٿا. ڪئي ماڻهو آهن، ان ڏينهن ڳالهه نڪتي پئي ته احمد شاهه مون کان پڇيو ته اردو جا تمام وڏا جيڪي نالا هئا، عبدالله حسين صاحب کان وٺي اسلم فرخي صاحب، آصف فرخي صاحب کان وٺي کوڙ نالا هن اچاريا انتظار حسين صاحب تان چي ته اهي سڀ جيڪي آهن گذاري ويا ۽ اهو سڄو چمن ۽ دبستان جيڪو آهي اهو خالي ٿي ويو آهي ۽ بحث جي گنجائش جي بدران هڪڙو غير معياري آئوٽ پٽ اچي پيو ۽ اهو هڪڙو وڏي ۾ وڏو جيڪو آهي بحراني ڪيفيت پيدا ڪندو خود هن سوسائٽي ۾ خود هن سماج ۾. اڄ مان هڪڙي پروفيسر کي دعوت ڏيڻ ويم يارهين تاريخ واري پروگرام جي لاء ته مون ان کان هڪڙو ادي مهتاب سوال پڇيو ته 75 سال پاڪستان ۾ ٿيا ته ان 75 سالن ۾ سنڌ سائنس جي پاسي وڌي آ يا جهالت جي پاسي وڌي آ؟ هن ڪو به جواب ڏيڻ جي بدران هڪڙي نئين تمهيد ٻڌي ۽ چيو، 75 سال ٻيا به گذري ويندا، اسان اهڙي جو اهڙا هونداسين. هي سوچ هڪ کڙڪو آ، کڙڪو، اتر جي پاسي هي کڙڪو آ، مون کي هينئر سيکاريو آ شمس جعفراڻي ته اسان کڙڪو چوندا آهيون. سو هي کڙڪو ۽ کڙڪو جيڪو آ، اهو سوچ جي حوالي سان آهي. آئون اميد ٿو ڪيان، دعا ٿو ڪيان ته اسان ۾ هڪڙي سوچ پيدا ٿئي، ڀلا اها ئي هڪڙو کڙڪو پيدا ڪري، ڪو کڙڪو پيدا ڪري ته اسان پنهنجي سنڌ جي لاء، پنهنجي وطن جي لاء، ان جي ماڻهن جي لاء، ان جي علم جي لاء، ان جي سائنس جي لاء، ان جي ترقي جي لاء ڪجهه ٻئي نموني سوچون ۽ ٻئي نموني سوچيندي سوچيندي دنيا جي مختلف ملڪن سان ڀيٽ ڪندي پنهنجي حالت زار تي سوچيندي وري به ڪو کڙڪو ڪرڻ جي ڪوشش ڪيون شايد ڪا ڀلائي ٿي پئي. اوهان جي وڏي مهرباني. آئون گذارش ڪندس محترم زيد پيرزادو صاحب کي ته پاڻ اچي ۽ پنهنجا تاثرات، پنهنجي راء، پنهنجو خيالن جو اظهار اوهان سڀني اسان سڀني جي آڏو پيش ڪري. محترم زيد پيرزادو. سڀ کان پهريون ته مان امر کي مبارڪ ڏيندس. اڄ هن جو جنم ڏينهن به آهي ۽ مان سمجهان ٿو هڪ انسان جيڪو پيدا ٿئي ٿو ان کان پوء هن جو جيڪو سفر آهي ۽ ان جو سفر سماج کي ڇا ٿو ڏي ۽ سماج لاء هن جو جيڪو ڪردار آهي ته امر مختلف روپن ۾ سنڌ جي سماج جي سامهون آيو آ شاعريء جي روپ ۾ آيو، ان جو جيڪو پهريون ڪتاب هيو عشق هيو، ان کان پوء هن ان ۾ هن غزل تي وڌيڪ هن جو جيڪو انداز هيو بيان جو غزل واري روپ ۾ هيو. ان کان پوء مان اهو ڏٺو ته هن جو جيڪو ٻيو ڪتاب آيو فنا، ان ۾ هن نظم ۾ ڄڻ ته وڌيڪ اظهار ڪيو ۽ مضبوط هڪڙو نظم جي شاعر جي روپ ۾ اسان سڀني جي سامهون آيو. ان کان پوء امر جي جڏهن زندگي اسان ڏسون ٿا ته هن جي سڀ کان وڌيڪ انسپائريشن جيئن هاڻي ثاقب ابڙي به اهو چيو ته هن پروگرام ۾ هڪ انور پيرزادو هوندو ۽ هڪڙو امر پيرزادو رهندو ۽ ٻئي جيڪي آهن سي هن جو هڪڙو ڪمبينيشن آ ته هن جي انسپائريشن امر جي هميشه انور پيرزادو رهيو ته امر هڪڙو تمام سٺو هڪڙو ڪم اهو ڪيو ته هن انور پيرزادي کي ڊاڪيومينٽ ڪيو ۽ هن جي سڄي شخصيت کي ڇو جو انور پيرزادو توهان کي خبر آهي ته هڪ گهڻ پاسائين شخصيت هئي ۽ ان جي باري ۾ مختلف ماڻهو مختلف قياس آرائيون ڪندا رهيا ته امر سوچيو ته ان جي سڄي شخصيت کي اسان ڊاڪيومينٽ ڪيون ۽ زرار چواڻي ته هي جيڪو بابا ڪتاب امر لکيو ان کي هڪڙي ٿيسز جو درجو ڏيڻ گهرجي ڇو جو هو ان ان جي لاء سڀني ماڻهن کان انٽرويو ڪيا سڀني ماڻهن کان ريفرنسز ورتا بڪس پڙهيا ۽ ان کان پوء هن اهو ڪتاب لکيو ۽ ان کان پوء جيئن هاڻي ثاقب ڏاڍو هڪڙو انٽرسٽنگ سوال رکيو آهي ته هڪ شاعر ان کان پوء اڳتي هلي زندگي جي سفر ۾ ڪالم طرف ڪيئن ٿو اچي ته مان اهو سمجهان ٿو ته انسان وقت سان گڏ ان کي اڳتي وڌڻ گهرجي جيڪو ماڻهو بيهي ٿو رهي اهو فقط بيٺل ناهي پر پوئتي ٿو وڃي جيئن هاڻي ايوب شيخ به اها ڳالهه ڪئي ته اسان جو سماج ڪهڙي رخ ۾ وڌي ٿو ۽ اسان کي ان جي لاء ڪهڙيون ڪهڙيون شيون ڪرڻ گهرجن مون کي لڳندو آهي ته جيڪي سماج جا دانشور هوندا آهن اهي هڪڙي واٽ ڏسيندا آهن ۽ اهي ئي سماج کي اڳتي وڌي ۽ جيڪي ترقي ڪيل سماج آهن انهن جي هسٽري اسان ڏسون ٿا ته انهن ۾ اها جيڪا ٽارچ لائيٽ آهي اها جيڪا واٽ آهي اها دانشور ڏسيندا آهن ۽ اسان وٽ سنڌ ۾ جيڪي ڪالم لکيا ٿا وڃن مان سمجهان ٿو ته انهن جو هڪڙو معيار تمام سٺو آهي ۽ هو هر وقت اسان جيڪي سنڌي اخبارون انهن جا ايڊيٽوريل پڙهون ته انهن ۾ هڪڙو وڏو هڪڙو فڪر آ وڏو هڪڙو اظهار آ خبر ناهي اسان ان کي ڪيترو پڙهون ٿا ڪيترو فالو ڪيون ٿا حڪومتون اسان جون ان کي ڪيترو پڙهن ٿيون نه ته ان ۾ ڏاڍا هڪڙيون واٽون آهن سجيشنس آهن ته امر جا ڪالم به ان جي اندر به تمام گهڻيون هڪڙيون سجيشنس آهن ته ان کان امر جيڪو مان سمجهان ٿو جيڪو سفر آهي ان جو شاعر کان ان کان پوء نثر نگار طرف ان کان پوء هڪڙي نئين جيڪا مان هاڻي ان ۾ شخصيت ۾ تبديلي ڏٺي آهي ته جيئن انور پيرزادو هوندو انور پيرزادي کي مان ائين ڊفائن ڪندو آهيان ته انور پيرزادو ڇا هيو هو سماج سڌارڪ هيو هو سڄي سماج کي تبديل ڪرڻ چاهيندو هو هو سڄي سماج کي هڪڙيون واٽون ٻڌائيندو هو ته توهان کي هيئن ڪرڻ گهرجي توهان وٽ ته بابا هي وڏي سولائزيشن اٿو توهان وٽ ته هيڏا ريسورسز آهن توهان ڇو پوئتي آهيو توهان ٿورو جاڳو ڏسو ته سهي ته توهان وٽ هر شيء موجود آهي سو مان سمجهان ٿو ته امر به ان واٽ تي هاڻي هلڻ شروع ڪيو آهي ۽ هو هاڻي سماجي خدمتن جي طرف اڳتي هن قدم وڌايو آهي ۽ ايجوڪيشن صحت ۽ ان سلسلي ۾ اسان جيڪو جيئن ته ان جي گهر جا ڀاتي آهيون اسان ان کي واچ ٿا ڪيون ان جي هر قدم کي ته هو هاڻي ان طرف به وڌڻ شروع ٿيو آهي ته مان سمجهان ٿو اها جيڪا واٽ آهي اها ڏاڍي هڪڙي اهم واٽ آهي جيڪا امر کي به فائدو ڏيندي ۽ سنڌ کي به فائدو ڏيندي. وڏي مهرباني. آئون هلندس the media forum جي روح روان ادا سجاد سهاڳ ڏانهن ڪجهه اظهار خيال ۽ راء ٿئي ان کان پوء هن سلسلي کي وري اڳتي وڌائيندا رهنداسين. ڏاڍو سٺو لڳندو آهي جڏهن پنهنجن کي گڏ ٿيندي ڏسون ٿا هتي ۽ خاص طور تي ادا امر جي هن پروگرام جي حوالي سان ملاقاتون ٿيڻيون هيون ڏسڻا هياسين چهرا انهن سان به ظاهر آهي ملاقات ٿئي ٿي ۽ سٺي ڳالهه آرٽس ڪائونسل آف پاڪستان جي هن چيپٽر جي اها آهي ته جيڪي به موجوده اسان جون شخصيتون ليکڪ آهن شاعر آهن اديب آهن يا جنهن سٺو ڪم ڪيو آهي سوسائٽي ۾ انهن کي ان جي حيات ۾ ياد ڪرڻ ٽربيوٽ پيش ڪرڻ اهو ڪتابن جي صورت ۾ هجي، سفرنامن جي حوالي سان هجي يا ڪا به ان جي جيڪا به ٿوري گهڻي ڪارڪردگي آهي، ان کي ساراهڻ. ڪيترائي ڪتاب اچن ٿا، اچن ٿا، ڇپجن ٿا، هليا وڃن ٿا، پر جڏهن انهن کي انهن جي موجودگي ۾ انهن جي سامهون انهن دوستن کي ياد ڪري ۽ اها پذيرائي ملي ٿي ته پوء دل خوش ٿئي ٿي، پوء دل چوي ٿي ته ٻيو ڪجهه به ڪجي. ۽ جعفراڻي صاحب واري ڳالهه وانگر ته انهن وٽ کڙڪو آ، اسان وٽ وري اهو آ ته بابا ڪجهه کڙڪو کڙڪو ڪندين ته ڪجهه ملندو ئي. سو آهن ٻئي ۽ انهن کي جيڪڏهن اچار کي زبر ڏجي ۽ پيش ڏجي ته منهنجي خيال ۾ ڳالهه وڃي ساڳي نڪرندي. سو ان ڪري سوچ کي کڙڪو آ يا کڙڪو آ پر جيڪو ڪجهه به آهي ته هجڻ کپي، ايڪٽيوٽي هجڻ کپي، موومينٽ ضروري آ ۽ اڳيان وڌڻ به ضروري آ، موو آن لازمي آ. ۽ هنن ڪتابن جي ڪري اسان ٻي ڳالهه اها به ضرور ڪنداسين اسان هتي ٻين نوجوانن کي ته اخبارون اسان هاڻي پڙهڻ ڇڏي ڏنيون آهن هاڻي اها چوس هلي وئي آهي اسان جي سوشل ميڊيا ڏانهن اڳ ۾ جڏهن اٿندا هئاسين ته عبرت اخبار پڙهيسين جنگ اخبار پڙهيسين ڪاوش پڙهيسين يا عوامي آواز پڙهيسين ائين ئي هوندو هو ۽ هاڻي جي اڄ جي جيڪا تازه اخبار آهي سا آهي اسان وٽ فيس بڪ جيستائين ماڻهو صبح جو اٿي ٿو سڄي فيس بڪ کي ڏسي ٿو ته ڪير ڪاڏي ويو ڪنهن ڇا ڪيو ڪهڙو مسئلو آهي ۽ ٽرينڊ سيٽنگ ڇا آهي، ٽرينڊ ڇا ٿو چوي ۽ پوء وڃون ٿا اسان ٽوئٽر تي ڏسون ٿا ته انٽرنيشنل ليول تي ڇا آهي، اسان جي ملڪ ۾ ڇا آهي. سو اهو سٺو آهي، لاڙا آهن زندگي جا ۽ ماڻهو انهن لاڙن سان گڏ پاڻ کي اپڊيٽ رکندو ته اڳيان نڪري سگهندو، وڌي سگهندو. ۽ ادا امر جي حوالي سان ادا امر جي لاء اهو ضرور چونداسين ته the media forum ۾ به ادا امر هڪڙو پازيٽو ۽ ايڪٽو پارٽ آهي، ايڪٽو ميمبر آهي ۽ هر ڳالهه تي اسان سان صلاح ڏيڻ، پڇڻ، ٻڌائڻ، اڳيان وڌڻ جي جيڪا جستجو آ، سا اونئن ئي به منهنجي خيال ۾ ته جيڪا مٽي آهي ٻلهڙيجي جي، ان ۾ ڪو اثر آهي. جنهن ۾ ادا صفت مليو ته چيائين ڪاڏي تياري آ ته مان چيو ادا پيرزادن جي پروگرام ڏي ۽ پيرزادن جو پروگرام پوء ٻلهڙيجي ۾ هجي آرٽس ڪائونسل ۾ هجي ڳالهه وڃي ساڳي ٿي بيهي. سو اها ان مٽيء جو ڪمال آ جيڪا ڳوهيل آ پيرزادن جي حوالي سان. ۽ جيترا به ٻلهڙيجي مان زرخيز ذهن نڪتا آهن، انهن يقيناً سٺي لاٽ ٻاري آهي ۽ سماج سڌارڪ هجن يا ٽرينڊ ڏيندڙ هجن پر ايٽ ليسٽ ان پاسي کي جيڪڏهن اسان ڏسون ٿا ته ان ڳوٺ مان يا ان ننڍي ٽائون کي هاڻي اسان ان کي ٽائون ئي چئون ته ان مان جيڪي زرخيز ذهن نڪتا آهن ۽ نڪرن پيا اهي صرف اها اڇن وارن جي ڇانو تائين محدود ناهن رهيا پر انهن جي نوجوانن ۾ به جيڪا اها منتقلي آهي اها ڏاڍي پازيٽو آهي پوء اسان ادا امر جي ٻارن ۾ به ڏسون ٿا ۽ ٻيا به جيڪي اسان جا جيڪي جيئن مون ڳالهه ڪيو ته فيس بڪ اخبار ۾ جيڪي ڳنڍيل آهن اسان سان انهن وٽان انهن جي جيڪا مصروفيت نظر اچي ٿي پوء انهن جي ٻوليء مان ان جي سڀاء مان اها خبر پوي ٿي ته اهو خزانو جيڪو وڏن انهن کي ڏنو اهو امانتن اهي منتقل ڪن پيا. ۽ پوء اهو خزانو يقينن سوسائٽي کي به ملندو رهندو. سو وڏي مهرباني ادا امر توهان کي مبارڪ هجي توهان جي ڪتاب جي آپا وارن کي سڀني کي سلام منهنجا ۽. جاويد شيخ صاحب کي گذارش ڪندس ڀاء ته اچو ۽ پنهنجو اظهار خيال اسان جي هن پروگرام ۾ امر پيرزادي جي هن ڪالمن جي مجموعي جي حوالي سان خاص طور تي اوهان سڀني کي آڏو جاويد شيخ صاحب. سڀ کان پهريائين امر سائين کي پنجيتاليهين سالگرهه ۽ هن نئين ڪتاب جون واڌايون هجن. سوچ به کڙڪو آهي، سوچيندو اهو آهي جنهن جو ضمير زنده هوندو آهي. مون امر پيرزادي جي پهرئين ڪتاب تي سوري ٻيون ڪتاب جيڪو فن آهي ان تي مون لکيو هيو ۽ اهو منهنجي ڪتاب ۾ شامل آهي. پوء مون سوچيو ڇو جو هي ڪتاب مان نه پڙهي سگهيو آهيان. پوء مون جيڪو عشق ڪتاب هيو اهو پڙهيو، حالانڪ مون کي پهريون اهو پڙهڻ گهرجي ها جنهن ۾ امر جي اها الهڙ جواني، اهو رومانس، اهو فطرت سان فرينڊشپ ۽ اهي جيڪي چلولايون آهن اهي هن ڪتاب ۾ نظر ٿيون اچن. مون ان تي لکيو آهي تفصيل سان. هتي اهو نه پڙهندس ڇو جو ڊگهو ٿي ويندو ۽ ادا ايوب سدائين ڊيگهه جو قائل نه رهندو آهي سو ٿورڙو مان ڳالهائيندس ٽائيم وٺندس پر مون اهو ڏٺو ته امر ان ڪتاب جي حوالي سان ٻڌايان ٿو ته ڪجهه سماجي بار ننڍي عمر ۾ ئي کڻي ورتو. هي جنهن گهر ۾ ڄائو انور پيرزادو ان سان منهنجي زندگي ۾ ملاقات نه ٿي اها بدقسمتي هئي منهنجي حالانڪ چاليهي تي مان ٻلهڙيجي ويو هيس اتي ميڊم به آئي هئي محمد علي پٺاڻ ۽ ٻيا سليم ڪورائي وارا دوست سو ان جي ڪتابن تي به مون لکيو آهي انور صاحب جي ڪتاب تي متان سوچو تي تقريبن مان جيڪو آهي سو ڏسان پيو ته نو ڏهه مضمون هيا ته امر جيڪو ان ۾ جيڪو جيڪا شاعري ڏني آهي اها لاابالي شاعري آ اها شاعري ٿي ويندي آ شاعري ڪبي ناهي ان ۾ جيڪو لو ميرج وارو مضمون آهي کوڙ مضمون آهن جنهن کي مان پوائنٽ آئوٽ ڪري آيو آهيان پر ان کي ڇڏيان ٿو ته ان ۾ اهي محبت جا ڏينهن ۽ لو ميرج کان پوء جيڪو گهر جي جيڪا سو روڙ ماريندي آ اهو سڀ آهي ان ۾ ذڪر غزل تمام گهڻا لکيا اٿئين. ٻيو جيڪو مجموعو هيو فنا ان ۾ وري غزل تمام گهٽ هن. هن غزل ۾ ڪافي شيون تمام اٽريڪٽو هيون. زبير پنهنجي ڀاء تي جيڪو غزل لکيو آهي سائين ته جڏهن مان پڙهان پيو ته سچ پڇو ته محسوس ڪيو جيڪي هن بند لکيا آهن غزل جا جيڪي آهن پڙهڻ جهڙا آهن پر ٽائيم ٿي ويندو ته مون ائين محسوس ڪيو ڄڻ پيڙا جي پيرن هيٺان پڙهندڙ لتاڙجي ٿو پيو. ايڏو انهن ۾ درد آهي. مهورت جي حوالي سان آئون گذارش ڪندس اسٽيج تي موجود معزز شخصيتن کي هي ڪتاب جنهن جي مهورت لاء اسان هتي گڏ ٿيا آهيون پريس ميڊيا جي دوستن کي گذارش آهي ته هي مومينٽ ڪيپچر ڪرڻ جي لاء ڀلي اڳتي اچو محترمه مهتاب اڪبر راشدي صاحبه، جي جي نورالهديٰ شاهه صاحبه، سائين پروفيسر سليم احمد صاحب، امر صاحب کي گذارش ڊاڪٽر ايوب شيخ صاحب کي به گذارش آهي ته بطور لانچنگ ۾ اسان سان گڏ هجو اوهان جون ڀرپور تاڙيون گڏو گڏ هجن اهي دعائون نيڪ تمنائون انهي قلم قبيلي مان سان تعلق رکندڙ ادا زرار پيرزادي صاحب ڏانهن ته پاڻ اچن ۽ پنهنجو احساس پنهنجو اظهار خيال هن ڪتاب جي شخصيت جي حوالي سان جيئن ڏٺو مون واري عنوان تحت ٻڌائيندا اسان کي ڀرپور تاڙين ۾. امر جي شخصيت ۽ اڄوڪي سالگرهه جي حوالي سان ٻه هڪڙا اسپيڪٽ آهن جن تي مان پنهنجو ڪمينٽ ڏيندس. هڪ اهو ته امر حقيقي معنيٰ ۾ هڪڙو ڪامياب هن جنم ماڻيو آهي ۽ جڏهن اسان چئون ٿا ته هن هڪڙي ڪامياب لائيف گذاري آ ته انهيء جي پويان جيڪو پس منظر آ اهو اهو آهي ته هي هڪڙو جيئن مان اڪثر چوندو آهيان ته اسان هر شيء جو هوم ورڪ ڪندا آهيون پر جيڪڏهن ڪنهن شيء جو هوم ورڪ نه ڪندا آهيون ته اهو پنهنجي زندگيء متعلق پر امر ۾ هڪڙي مئنيجمينٽ ۽ هڪڙي مئنيج واري جيڪا اسڪل آهي ته هن جي فطرت ۾ اهو ننڍپڻ کان شامل هو ته هن پنهنجي لائيف جا هڪڙا ٽارگيٽ جيڪي آهن اهي طئي ڪيا. ۽ مثال ان جو تحريري طور تي هن اظهار ڪجهه ٻه سال اڳ ڪيو آهي ۽ ٻين کي به هن اهو مشورو ڏنو آهي ته توهان پنهنجو پويون جيڪو سال گذاري آيا آهيو ان جو جائزو وٺو ۽ ان روشني ۾ پاڻ ايندڙ سال جا هڪڙا ٽارگيٽ طئي ڪيو ۽ امر ائين ئي ڪيو آهي ۽ انهيء هن جي زندگيء کي ڪامياب به ڪيو آهي مڪمل به ڪيو آهي ۽ ان هو هڪ ئي وقت پنهنجي پروفيشن ۾ به بيحد ڪامياب آهي ۽ انهيء ۾ به هو ايوارڊ ماڻيندو رهندو آهي ۽ فنون لطيفه ۾ به هي هن جي هڪڙي وڏي ورائٽي آهي. هي هڪ ئي وقت شاعر به آهي، هڪ ئي وقت بهترين نثر نگار به آهي، ڪالم نگار به آهي، دانشور به آهي ۽ انهيء حوالي سان امر جيڪو ڪالم لکيو ته مان سمجهان ٿو ته انهيء جو فائدو اهو ٿيو ته خود ڪالم نگاريء لاء هڪڙو سٺو سنوڻ ثابت ٿيو ۽ منهنجو اهو به خيال آهي ته واقعي به جيڪڏهن توهان نون ماڻهن کي اڳتي اچڻ جو موقعو ڏيو ٿا ۽ ڪالم نگاريء ۾ توهان هڪڙي نوان جيڪي رائيٽر اچن ٿا ته اهي هڪڙو پنهنجي ان سان نئين سوچ آڻن ٿا ۽ نئين راء عامه قائم ڪن ٿا ته هي هڪڙو تازگيء جو احساس پيو ٿئي. امر جا ڪالم پڙهي ائين پيو محسوس ٿئي ته هي گهڻو ڪجهه اسان جيڪو پڙهندا آيا آهيون انهيء کان هي مختلف هيو. نثر ۾ ظاهر آهي شاعر هو ته هن جو شاعريء واري لذت هن جي لکڻيء ۾ ظاهر ته هئي هئي پر هن جي ڪالم ۾ جيڪو جيڪا نئين سوچ هئي ان ۾ هن هڪ اهڙو به ڪالم لکيو ته اسان جي گورنمينٽ کي جيڪو آهي اهو جيڪي پرائيويٽ ادارا آهن پرائيويٽ ادارن جو جيڪو طريقيڪار آهي اهو اسان جي سرڪاري ادارن کي به اختيار ڪرڻ گهرجي ته ادارا ڪيئن هلائجن. انهيء موضوع تي هڪڙو منفرد هن جو ڪالم آ. ٻيو اهو ڪالم مثال اٿس ته صحافين جي خبر ڪير لکندو؟ صحافين جا جيڪي مسئلا آهن، انهن تي هو ٻين جا مسئلا ته لکن ٿا، پر انهن جا مسئلا ڪير لکندو؟ ٻيو ان جو مثال هڪڙو ڪالم آ ته اسان جا جيڪي ڏات ڌڻي آهن، اهي صرف ۽ صرف جيڪڏهن ڪنهن شيء کان لاتعلق آهن ته اهي پنهنجي صحت کان لاتعلق آهن. اهي صحت جي معاملي ۾ خاص طور فنڪار جيڪي ويٺا آهن انهن کي اها ڳالهه سمجهڻ کپي ته ان جي زندگي ڪيڏي قيمتي آهي. اهي نشن پتن ۾ گهڻو ئي پاڻ کي تباهه ٿا ڪن ۽ انهيء حوالي سان به امر جو اهو ڪالم هو ته اسان جا ڏات ڌڻي پنهنجي صحت ڏانهن ڌيان ڏين ته ائين راء عامه جيڪا نئين ٺهي پئي ۽ هاڻ مثال جيئن احتجاج ٿيندا آهن روڊ بلاڪ ٿيندا آهن انهن سان انهي سان جيڪا عام ماڻهن کي مسئلا ٿيندا آهن اهو به هڪڙي ڪالم جو عنوان هيو ته سوچ هڪڙي هوندي آهي هڪڙو ڊرائيور هوندو آهي نه ڊرائيور پنهنجي انداز سان گاڏي هلائيندو آهي پوء ٻيو جيڪو هوندو آهي اهو محسوس ڪندو آهي ته ڊرائيونگ صحيح ٿو هلائي يا غلط ٿو ڪري ته امر جي امر جو ڪالم جيڪو آهي انهي حساب سان سوچ جو واقعي به کڙڪو هيو. ڊاڪٽر شير ميراڻي صاحب کي گذارش ڪندس ته پاڻ اچن ۽ اسٽيج تي هن ڪتاب جي حوالي سان شخصيت جي حوالي سان پنهنجو اظهار خيال ڪن. اسٽيج تي ويٺل ميڊم مهتاب قريشي صاحبه، سائين سليم ميمڻ صاحب، ميڊم نورالهديٰ شاهه صاحبه، اڄوڪي هن ڪاڄ جو گهوٽ پيارو امر، پيارو ثاقب ۽ سامهون ويٺل سڀئي ساڃاهه وند، سڀئي وڏا ماڻهو، توهان سڀني کي منهنجو سلام. انور پيرزادي چيو ته واء وڦلي ٿو ڏئي نينڍ ڪوئي اچڻو آ. واء وڦلي ٿو ڏئي نينڍ ڪوئي اچڻو آ. سمهه وڃي ننڊ ڪري سمهه وڃي بند ڪري ڪن اکيون سوچ به کڙڪو آهي ۽ سوچ به کڙڪو مون ڇاڪاڻ ته لکيو آهي سو سڄو ڪونه پڙهندس متان بور ٿيو. امين لغاري لئنگئيج اٿارٽي جي طرفان ڇاپيل پنهنجي هڪڙي ڪتاب جنهن جو نالو آهي پرنٽ ٽيڪنالاجي لغت ۾ ڪالم جي معنيٰ هن ريت لکي آهي، اخبار ۾ مستقل عنوان سان لکجندڙ مضمون، اخبار جي بيهڪ ۾ موجود اٺن ڪالمن مان هڪ ڪالم، اها هن ڪالم جي ڊيفنيشن لکي آهي مختصر. مون اڳ به لکيو ته ڪالم جي زندگي تمام ٿورڙي ٿيندي آهي، بلڪل گل جي زندگي جيتري، هڪڙي ڏينهن جي زندگي. ڇاڪاڻ ته ڪالم اخبار ۾ ڇپجن ٿا ۽ گذريل ڏينهن جي اخبار سواء ڪن اهم ايڊيٽوريلز، ريسرچ اسٽوريز، اهم ڪالمن ۽ مضمونن کي ڇڏي وري ڪو به ناهي پڙهندو، ڇاڪاڻ ته اخبار پراڻي آهي. پر ڇاڪاڻ ته ڪي اهم مضمون، ڪالم ۽ ايڊيٽوريل تاريخي حقيقتون بيان ڪن ٿا ان ڪري انهن لکڻين سبب اخبار جي عمر وڌي وڃي ٿي. نه ته عام طور تي ڪالم کي تڪڙ ۾ لکيل تاثر، مضمون، نوٽ، رپوتاز يا خيال سڏيو وڃي ٿو. پر اهو ڪالم خاص طور تي تڏهن اهم ٿي وڃي ٿو جڏهن لکڻ وارو پيشه ور صحافي يا ڪالم نگار هئڻ بدران اديب، ڏاهو، ڪهاڻيڪار يا ناول نگار هجي. ڇاڪاڻ ته پيشه ور صحافي يا ڪالم نگار گهرج آهر ڪالم لکندا آهن ۽ انهن کي لفظ ڳڻي اخبار جو پيٽ ڀرڻو هوندو آهي. 12 سو لفظ، ساڍا 13 سو لفظ، 19 سو لفظ يا وڌ ۾ وڌ مختيار ابڙي جا ڪالم 22 سو لفظ. پر اديب، ڪهاڻيڪار، شاعر يا ناول نگار تيسيتائين ڪالم ناهي لکندو جيسيتائين ڪو مسئلو، معاملو، واقعو، حادثو سندس ذهن ۾ رچي پچي راس نه ٿئي. هو ڀيلي سان ڀيرڻ بدران رتي جي راس ٿيڻ جو انتظار ڪندو آهي. حالانڪه لطيف سائين چئي ٿو تيسين ڀيلي سان ئي ڀير جيسين رتو راس ٿئي. پر هي ائين نه ٿو ڪري. پوء سندس ڪالم تاريخ جو حصو ٿي ويندو آهي. عام طور تي هڪ ئي مستقل عنوان جي سري هيٺ لکيل مختلف موضوعن وارن مضمونن کي ڪالم سڏيو وڃي ٿو پر آئون سمجهان ٿو ته زرار صاحب به ڪالم جي ڊيفينيشن اها ئي چوندو آهي پر آئون سمجهان ٿو ته هاڻي جدت آئي آهي ۽ مستقل مضمونن مستقل عنوان هيٺ لکيل مختلف مضمون هاڻي ڪالم جي زمري ۾ ته اچن ٿا پر ائين ناهي ته ان کان سوا لکيل ڪو ڪالم ڪالم ناهي ان کان سوا به ڪالم لکي سگهجن ٿا ۽ لکجن ٿا. ڪالم ڪنهن به ٻرندڙ مسئلي، سماجي مامري، ادبي صورتحال يا ڪنهن سياسي منظرنامي تي پڻ لکي سگهجي ٿو. ان ۾ ترتيبوار يا سلسليوار مضمونن جو هجڻ ضروري ڪونهي ڪو. سنڌي ڪالم نگاري جي ڄمار ايڏي پراڻي ناهي، پر ان جي باوجود سنڌي ڪالم نگاري پنهنجي ڄاڻ، اسلوب، علم ۽ گهري راء سبب دنيا جي وڏين ٻولين جي ڪالم نگاري سان ڪلهو ڪلهي ۾ ملائي سگهي ٿي. ادبي ۽ سماجي ڪالمن جي حوالي سان سنڌي ڪالم نويسي جي ابتدا 1866 ڌاري ملي ٿي، جڏهن سنڌي اخبار نويسي شروع ٿي. جڏهن ته 19 سو ڌاري شمس شمس الدين بلبل مزاحيه ڪالم نگاري جو بنياد وڌو ۽ خاص طور تي سندس ڪتاب چٽ سوال پٽ جواب، آئينه تجارت، مايه ظرافت انهن ڪالمن جو ئي ذخيرو آهن. ڊاڪٽر ذوالفقار قريشي صاحب به هڪڙو اهڙو انتخاب اڄ جي ڏينهن پروگرام جي لاء خاص تيار ڪيو آهي. مان چاهيندس ته ڀرپور تاڙين ۾ استقبال ٿئي. ساز ۽ آواز جي ان سلسلي کي پاڻ هاڻي پروگرام ۾ شامل رکون ٿا. ڊاڪٽر ذوالفقار قريشي صاحب امر پيرزادي جي سٽن سان. توسان منهنجو تعلق ڪيڏو ذاتي آ. توسان منهنجو توسان منهنجو تعلق ڪيڏو ذاتي آ ڄڻ مون پاتي پنهنجي اندر جھاتي آ هو ڄڻ مون پاتي پنهنجي اندر جھاتي آ توسان منهنجو توسان منهنجو توسان منهنجو تعلق ڪيڏو ذاتي آ توسان منهنجو تعلق ڪيڏو ذاتي آ ڄڻ مون پاتي پنهنجي اندر جھاتي آ هو ڄڻ مون پاتي پنهنجي اندر جھاتي آ. توسان هوندي مهڪان تنهنجين يادن ۾ او توسان هوندي توسان هوندي مهڪان تنهنجين يادن ۾ توسان ملندي تو لئه هيء دل آتي آ. توسان ملندي تو لئه هيء دل آتي آ. ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ. ڏيندو توکي تحفو هو ڏيندو اهڙو توکي تحفو ڪير ڀلا هو ڏيندو توکي ڏيندو توکي اهڙو تحفو ڪير ڀلا مون اڄ تو لئه ڳاڙهي ساڙهي پاتي آ مون اڄ تو لئه ڳاڙهي ساڙهي پاتي آ ڄڻ مون ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ ڏيندو توکي ڏيندو توکي اهڙو تحفو ڪير ڀلا او ڏيندو توکي ڏيندو توکي اهڙو تحفو ڪير ڀلا مون اڄ تو لئه ڳاڙهي ساڙهي پاتي آ هو مون اڄ تو لئه ڳاڙهي ساڙهي پاتي آ ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ توسان منهنجو توسان منهنجو توسان منهنجو تعلق ڪيڏو ذاتي آ ڄڻ مون ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ. توهان وٽ پاڻي آهي؟ ڏيندو آ پيتل سائين پيتل ئي کپي مان پيتل آهيان. اها مون کي خبر ڪيا بات ماڻهو سالن ساڻ ڳڻن ٿا جيون کي او ماڻهو سالن ساڻ ڳڻن ٿا جيون کي ساٿ سان تنهنجي ماپي مون ته حياتي آ او ساٿ سان تنهنجي ماپي مون ته حياتي آ ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ او ڄڻ مون پاتي پنهنجي اندر جهاتي آ. ڪوئل ڪوڪي يا ڪو درد ٿو جهونگاري. خوب ڊاڪٽر ذوالفقار قريشي صاحب پنهنجي محبتن جو اظهار امر پيرزادي جي ملتمس آهيان محترم پروفيسر سليم احمد صاحب جن کي ته پاڻ اچن ۽ پروگرام جي حوالي سان ڪتاب ۽ مصنف جي حوالي سان پنهنجو اظهار راء ڪن اوهان جون تاڙيون استقبال ڪنديون. پنهنجي سوچ کي کڙڪائڻ جو موقعو ڪونه ڏنو. هن مون کي محدود ڪري ڇڏيو ته توهان منهنجي ڪتاب بابا تي فقط ڳالهائيندؤ. الائي ڇو هن کي هو ته هي ڪجهه کڙڪائي ويندو. زندگي ڪيڏي به رکي، زندگي ڪيڏي به رکي، ڪيڏي به ڏکي، ڪيڏو به ڏچو، جي سچ پڇو ته موت کان پياري آهي. انور پيرزادو چئي ويو آهي ته زندگي موت کان به پياري آهي. جڏهن انور پيرزادي جي گذاري وڃڻ جو پهريون سال مڪمل ٿيو ته امر مون کي فون ڪئي ته بابا جي ورسي ملهائڻ چاهيون ٿا، توهان جو سهڪار کپي. انور منهنجو ڏاڍو پيارو ۽ گهرو دوست هو. مون چيومانس ته اسين پروگرام ڪنداسين. پروگرام اسين ڪنداسين، شاهه لطيف ڀٽائي چيئر ڪندي. اسان هڪڙي سڄي ڏينهن جو پروگرام رٿيو ۽ ڪيو. ۽ مون چيومانس ته اسين ورسي ڪونه ملهائينداسين، ڇاڪاڻ ته انور چئي ويو آهي ته زندگي موت کان وڌيڪ آهي. اڄ به مان اهو محسوس ڪندو آهيان ته انور اسان ۾ موجود آهي. انور جي سوچ، انور جو عمل، انور جون ڳالهيون، اسين انور کي پاڻ کان ڌار ڪونه ڪري سگهيا آهيون ۽ نه ڌار ڪري سگهنداسون. ۽ مان شابس ڏيندو آهيان سندس پٽن کي، اولاد کي، جيڪي هر سال ڪنهن نه ڪنهن طريقي سان پنهنجي والد کي ياد ڪندا آهن، اسان کي ياد ڪرائيندا آهن ۽ ڪو نه ڪو جلسو، ڪو نه ڪو فنڪشن ڪندا آهن ۽ منهنجي ان ڳالهه سان اتفاق ڪيون ته هاڻي هو ورسي ڪونه ملهائيندا آهن، هو ميلو ملهائيندا آهن، بلڪه ميلو مچائيندا آهن. ڇاڪاڻ ته مون کي محدود ڪيو ويو آهي رڳو بابا تائين، تنهنڪري مان فقط ان حوالي سان ئي ڪجهه سٽون لکي آيو آهيان. انور پيرزادو سنڌ جو هڪ برک اديب، شاعر، محقق، جهونن آثارن جو ماهر، صحافي، ڪالم نگار، لطيف جو پارکو، مطلب ته سنڌ جي ڪا به اهڙي جڳهه، ڪو مسئلو يا معاملو ناهي، جنهن سان انور پيرزادي جي دلچسپي نه هجي يا هن ان معاملي کي پنهنجي لکتن ۾ نه آندو هجي. انور جي شخصيت نهايت ئي اثرائتي، پرڪشش، بلڪه مان چوندس ته مرداڻي حسن ۽ وجاهت جو هڪ شاهڪار هئي. ڳالهائيندو ته سندس واتان نڪتل هر لفظ توريل تڪيل ۽ ٻڌندڙن جو ڌيان ڇڪائيندڙ هوندو هو. امر پيرزادي ڇاڪاڻ ته منهنجي ذمي جيڪا تصنيف ڪئي آهي، اها ڪنهن حد تائين تاليف ۽ تحقيق به آهي ۽ ان تاليف ۽ تحقيق کي ان ڪتاب جي صورت ۾ سهيڙيو آهي. هن ڪتاب کي لکڻ جو مقصد بيان ڪندي امر لکيو آهي ته انور پيرزادو اڪيڊمي انور پيرزادي جا ڪجهه ڪتاب شايع ڪرايا آهن ۽ هڪ ڪتاب تون ڪيڏو دور هليو ويو آن سندس شخصيت تي آندو آهي پو به لڳم ته سندس شخصيت تي اڃا لکڻ جي ضرورت آهي. ان ضرورت کي محسوس ڪندي امر هي ڪتاب بابا انور پيرزادي کي ڪتابي صورت ۾ آندو، جنهن لاء محمد علي پٺاڻ ۽ انور پيرزادي جي ٻين دوستن سندس گهڻي مدد ڪئي. انور پيرزادي جي شخصيت ڇا هئي؟ سندس سوچ، فڪر، نظريا، عملي زندگي مطلب ته هر پهلوء کي امر پيرزادي نمايان ڪري پيش ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. ان ڪوشش ۾ هو ڪيتري حد تائين ڪامياب ويو آهي، ان جو اندازو هو پاڻ ئي بهتر لڳائي سگهي ٿو. پر ڪتاب جو عنوان نهايت ئي من موهيندڙ آهي، بابا. ٻار جڏهن ڳالهائڻ شروع ڪندو آ ته ڪو امان ڪندو آ پر گهڻي ڀاڱي ٻار جڏهن ڳالهائڻ شروع ڪندا آهن ته بابا بابا سان ئي شروعات ڪندا آهن. ڪوئي آيا تيري جهلڪ ديکي، ڪوئي بولا سني تيري آواز، جوش ملي آبادي. اچو ته هاڻ ٻڌون ان گهوٽ کان اها وارتا جيڪا هنن ڪتابن جي تصنيف دوران کيس ڪهڙن مرحلن، ڪهڙن موقعن، واقعن ان بابت اتساهيو جو هن نظم، شاعريء ۽ نثري نظم کان ڪالمن ڏانهن وک وڌائي، ڀرپور تاڙين ۾ استقبال ٿئي منهنجي ننڍي ڀاء امر پيرزادي جو. محترم دوستو توهان سڀني جي مهرباني ۽ آرٽس ڪائونسل جي مهرباني، لوڪ ورثي ڪميٽيء جي مهرباني ۽ خاص طور تي مهرباني نورالهديٰ شاهه جي جنهن چيو ته هي پروگرام هتي ٿيڻ گهرجي ۽ اسٽيج تي جيڪي شخصيتون ويٺيون آهن ميڊم مهتاب ۽ نورالهديٰ شاهه اهي اهي شخصيتون آهن جيڪي منهنجي دل جي تمام ويجهو رهيون آهن ۽ هنن کي ڏسي ادبي دنيا ۾ اسان پير پاتو هو ۽ هنن کان انسپائريشن وٺندا هئاسي مان اٺن سالن جو هوم ته اسان تپش ڊرامو ڏسندا هئاسي ۽ نورالهديٰ شاهه مان متاثر هوندا هئاسي. ۽ سوچيندا هئاسين ته ڪاش هن سان ڪڏهن ملاقات ٿئي ۽ پهريون دفعو بابا مون کي هڪڙي ڀٽائيء جي ڪانفرنس ۾ جڏهن اهو ختم ٿيو ته نورالهديٰ شاهه سان ملايو ۽ هاڻي اها خوش قسمتي آ ته ڪيترائي دفعا هن سان اسٽيج شيئر ڪئي آهي ۽ پهريون ڀيرو جڏهن هوء منهنجي ڪتاب عشقن جي مهورت ۾ آئي هئي ته مون کي يقين نه پيو اچي ته هوء منهنجي پروگرام ۾ آئي آ ۽ هي پروگرام نورالهديٰ شاهه پاڻ منهنجي لاء ارينج ڪيو يا ان کان وڌيڪ منهنجي لاء ڪو به اعزاز ڪونهي. ميڊم مهتاب جيڪا آهي اها ته منهنجي زندگيء ۾ ڇپر ڇانو ٿي آئي آهي. ڪي ماڻهو توهان جي سگهه ٿيندا آهن، اسٽرينگٿ ٿيندا آهن، سو صرف ادبي دنيا نه پر زندگيء جا ذاتي معاملا به مان ميڊم سان شيئر ڪندو آهيان ۽ ايڏو اتساهه ملندو آهي جو پوء ڄڻ ته سڪون اچي ويندو آهي ۽ انور پيرزادو اڪيڊميء جا جيڪي اسان ميلا ٿا ڪيون اهي نه ڪري سگهون ها ڳوٺ ٻلهڙيجي هڪ سنڌ جي ننڍي ڳوٺ ۾ جيڪڏهن ميڊم مهتاب جو ساٿ نه هجي ها ۽ هاڻي اٺ نومبر تي ميڊم مهتاب اسان سان گڏ وري ان ميلي ۾ هوندي ۽ نورالهديٰ شاهه جي ذميواري به ان کنئي آ ته ان کي مان وٺي ايندم سو توهان سڀن کي به ان ۾ اچڻ جي دعوت آهي. زندگيء جا 45 سال گذاريا آهن ان ۾ مختلف مرحلن مان گذريو آهيان. مون هڪڙي انگريزي فلم ڏٺي ان ۾ هڪ ماء پنهنجي ڌيء کي ٽپس ٿي ڏي ۽ ان ۾ هڪڙي ٽپ اها آهي ته make the difference in lives of others پوء هي چئي زندگي ماڻهن جي زندگيء ۾ تنهنجي هجڻ سان ڪا فرق اچڻ کپي ڪا تبديلي اچڻ گهرجي ته مان هن اسٽيج تي اهو ٿو سوچان ته اسان ٻين لاء ڇا ٿا ڪري سگهون منهنجي ذات سان ڪنهن جي زندگيء ۾ ڪهڙو فرق پئجي ٿو سگهي، مون کي ان تي سوچڻو آهي هاڻي ۽ ائين اسان سڀني کي سوچڻو آهي. مان ان شيء جي به خلاف هوندو آهيان جڏهن چوندا آهن ته سياست ۾ ڪرپشن آ، سڀ ڪجهه اسٽيبلشمينٽ ٿي ڪري، ڪجهه به نٿو ٿي سگهي، سڀ هڪ فارمولي تحت هلي رهيو آ. پر اسان حالتون ڪهڙيون به هجن، شاهه لطيف جي دور ۾ سچل جي دور ۾ سنڌ تي ڪاهون ٿيون، حملي آور آيا پر انهن ان دور ۾ ڇا چيو، ڪهڙو اظهاريو، اهو توهان سڀني کي خبر آ ته اسان جو اهو ڪم آ ته اسان ڇا ٿا ڪري سگهون؟ اسان کي پاڻ کان اهو سوال ڪرڻ کپي ته اسان اسان جنهن ڳوٺ ۾ ٿا رهون ان جي تعليم لاء ڇا اسان ڪجهه نٿا ڪري سگهون؟ ڇا اسان ماڻهن جي صحت لاء ڪجهه نٿا ڪري سگهون؟ جيڪڏهن منهنجي منهنجي واقفيت ميڊم سان آهي ۽ ميڊم جو واسطو ڪنهن وڏي اداري تائين آهي ۽ مان ڪنهن ماڻهوء کي نوڪري ان پاڪس تان وٺرائي ٿو ڏئي سگهان ته مان اهو ڪم ڇو نه ڪيان؟ ماڻهن کي روزگار ڏيارڻ انهن جي گهر جو چلهو ٻارڻ آ ته مان ان نتيجي تي پهتو آهيان ته حالتون ڪهڙيون به هجن اسان کي اميد پرست ٿيڻو پوندو جيئن امداد حسينيء چيو ڪجهه نه ڪجهه ڪجهه نه ڪجهه ڪريو يارو هڪڙو ٿڌو ساهه ئي ڀريو يارو سو اسان ٿڌو ساهه ته ڀري ٿا سگهون سو ان اها مون کي هڪڙي تبديلي نظر آئي آهي ۽ اهو جيڪو چيو ويندو آهي ته حالتون اهڙيون آهن تازو ئي اسان جو پيارو دوست پرويز پيرزادو فيبروريء ۾ اسان کان وڇڙي ويو ان انهن ئي حالتن ۾ تمام گهڻا ڪم ڪيا اسان جي ڳوٺ ۾ سيف جا اسڪول کوليائين ٻارن جي تعليم لاء ڪم ڪيائين لائبريريون کولرايائين انهن ئي سرڪمسٽانسز ۾ ته اسان جيڪڏهن چاهيون ته گهڻو ڪجهه ڪري ٿا سگهون. ٻيو جيڪو هي ڪالمس آهن ان ۾ اڄوڪي دور جي انسان جو جيڪو سڀن کان وڏو چئلينج مان سمجهان ٿو هن سوشل ميڊيا واري دور ۾ اهو اهو آهي ته اسان ڪميونيڪيشن ته تمام وڌي وئي آهي پر اسان هڪ ٻئي کي ڪميونيڪيٽ ڪرڻ اڃا نٿا سکون. ان ۾ بهيويئرس جو ڪافي زوال آيو آهي. اسان سڀ هڪڙي ئي ڳالهه ٿا چئون، هڪڙا ئي ڪوٽس ٿا شيئر ڪيون پر هڪ ٻئي جي ڳالهه نٿا سمجهون ته اڄوڪي دور جي انسان کي پنهنجي روين تي ڏاڍو ڪم ڪرڻ جي ضرورت آهي ۽ انهن ڪالمس ۾ مان انهن شيء تي لکيو آهي. ڪالمس جو جيستائين تعلق آهي ته هڪڙي دفعي آرٽس ڪائونسل ۾ علي زاهد مون کي مليو جنهن کي مان چيو ته مان هڪڙو مضمون توهان ڏي موڪليان ٿو ته علي زاهد مون کي چيو امر تون ڪالم ڇو نٿو لکين؟ ته مان حيران ٿيم، مان چيو ڪالم لکڻ جو ته مان ڪڏهن سوچيو ئي ناهي. مان گهر اچي زرار ۽ زيد کي ٻڌايو ۽ پوء مان سوچيو ته اسان شاعريء ۾ هر ڳالهه ته نٿا ڪري سگهون، پوء جيڪا اسان جي سوچ آ اها اسان ڪيئن اظهاريون ۽ موقعو مليو آهي ته مان لکان. مان زرار کي چيو ته مان ٿو سوچان ته هن جو عنوان مان بابا جي ڪا سٽ کڻان، سو منهنجي ذهن ۾ هڪڙي سٽ آ، ٿي تنهنجون وايون آئون وڙهان، چنڊ ڀٽائي هڪ نظم جي سٽ آ. ته زرار مون کي چيو ته تنهنجي ڪالمن جو مان ٿو سمجهان ته جيڪو اهم نقطو هوندو اها تنهنجي سوچ هوندي، سو تون عنوان رک سوچ به کڙڪو آهي بابا جي. ته اهو عنوان جو ڪريڊٽ زرار ڏي ٿو وڃي ۽ اهو زرار مون کي اهو سجيسٽ ڪيو هو نالو ۽ واقعي مون کي پوء ڄڻ ته هڪڙي راهه ملي وئي ته هر ڪالم جڏهن مان لکندو هوم ته مان اهو سوچيندو هوم ته هن ۾ پوء سوچ ڪهڙي آهي، ڪهڙي نئين ڳالهه آهي جيڪا مان ڪرڻ ٿو چاهيان ته مون کي ڄڻ ته اهو هڪڙو ٿيم ملي ويو. ٻيو مان ٿو سمجهان ته جيئن مان بيهيويئرس جي ڳالهه ڪئي ته مان سمجهان ٿو ته مان ڏاڍو پاڻ کي لڪي ٿو سمجهان هڪ ۽ خوش نصيب ٿو سمجهان ڇو ته مون کي اهڙا موقعا ۽ اهڙيون شخصيتون مليون زندگيء ۾ جن مان ٿو سمجهان مون کي سنواريو. ان ۾ انور پيرزادو سڀ کان وڏو منهنجو آئيڊيل ۽ مينٽار آ. اسان جي ڳوٺ وارا اسان کي انور پيرزادي سان ملائڻ جي ڪوشش ڪندا آهن ۽ ڳوٺ ۾ ان جو ڪمپيرزن ڪندا آهن ته مان چوندو آهيان ته هن جهڙو ته مون کي سڄي سنڌ ۾ ماڻهو نظر نٿو اچي. اسان ادبي دنيا ۾ رهيا آهيون، وڏن وڏن ماڻهن سان مليا آهيون، پر جيڪا شخصيت ۽ جيڪا خودداري ۽ جيڪو شعور ۽ آنيسٽي اسان انور پيرزادي ۾ ڏٺي اها ان ڪري نه ته هو اسان جو پيء آ، اسان ادب جا ماڻهو رهيا آهيون، اسان ادب پڙهيو آ، پر هو منهنجو آئيڊيل رهيو آ. ۽ هن کي هو مون سان گڏ هوندو آ هن جو شعور هن جو مون کي منهنجي ضمير کي هو گائيڊ ڪندو رهندو آ ڇا صحيح آ ڇا غلط ۽ وري جڏهن ادبي دنيا ۾ آياسي ته وڏيون وڏيون شخصيتون امداد حسيني سان ڪچهرين ڪرڻ جو موقعو مليو هن اسان جا مهاڳ لکيا حسن مجتبيٰ ميڊم مهتاب نورالهديٰ شاهه اهڙيون اهڙيون شخصيتون جن جو اسان کي قربت ملي، ڪمپني ملي ته مان ٿو سمجهان هي توهان سڀ جيڪي اڄ گڏ ٿيا آهيو مان ٿو سمجهان هي جيڪا محفل آ تمام ڪوالٽيء وارن ماڻهن جي آ، ڊاڪٽر مرلي ۽ پشپا هتي موجود آهن، ميڊيا فورم جا دوست ڊاڪٽر شمس جعفراڻي، ايوب شيخ جن ۽ توهان سڀ ڊاڪٽر ياسمين قاضي، سلطانه وقاصي مان نالا نه ڪيترا کڻان. آخري نالو کڻ. اڇا باخت طرف هن اشارو ڪيو ته مون کي هن پروگرام جي آئيڊيا زيد ڏني چيائين ته تون ائين ڇا نٿو پروگرام ڪرين ته تون پنهنجي سڀني ڪتابن تي هڪ هڪ مقرر رک ته اتفاق سان جيڪي مان شاعر شاعريء تي مقرر رکيا اهي ٻئي نه آيا اهو آهي عطيه دائود جيڪا منهنجي شاعريء ۾ فيمنزم جي پاسي تي مقالو پئي لکي پر ان کي هڪڙي ارجنسي ٿي وئي ۽ فيمنزم منهنجي شاعريء ۾ وڌيڪ ۽ عطيه فنا جو جيڪو مهاڳ لکيو آهي اهو توهان پڙهو ته مان سمجهيو ته ان موضوع تي عطيه ئي انصاف ڪري ٿي سگهي. ٻيو بيدل مسرور هڪڙي عجيب اتفاق اهو ٿيو ته مان هڪ غزل لکيو، سمنڊ سنسان ٿي ويو آهي، چنڊ حيران ٿي ويو آهي، ماء جا نيڻ تون پڙهي ڏسجان، ڪيڏو نقصان ٿي ويو آهي، اي پکي تون به وڃ اڏي ڪاڏي، شهر شمشان ٿي ويو آهي، شهر هو برٿ جان ڀريل جيڪو، ڪيئن نه ويران ٿي ويو آهي، اي خدا تون وسين ٿو ماڻهوء ۾، تنهنجو اپمان ٿي ويو آهي. اهو غزل جيڪو آهي اهو بيدل مسرور ڳايو هو ۽ ان هڪڙو ناول لکيو آهي جنهن جو عنوان آهي پکي تون به وڃ اڏي ڪاڏي ته مون کي ڏاڍو اتساهه مليو ته جيئن مان چيو ته نورالهديٰ شاهه جا ڊراما ڏسندا هئاسين ائين بيدل مسرور جو وائسز گروپ جا گانا انقلابي شيخ اياز جا ٻڌي اسان ادب ۾ آياسين ته ان منهنجي غزل تي هڪڙو ٿيم ٺاهي ناول لکيو آهي ته ان کي ان تي ڳالهائڻو هو پر جاويد شيخ صاحب جي مهرباني ته شاعريء تي اڄ راء ڏني سو مان توهان سڀني جو دل جي گهراين سان ٿورائتو آهيان. Thank you. قرب سان محبتن سان جي جي نورالهديٰ شاهه صاحبه کي اسٽيج تي اچڻ جي دعوت ٻڌي. امر کي تمام گهڻي مبارڪ هجي. برٿ ڊي به آهيس سڀاڻي اڄ آهيس. سو هيپي برٿ ڊي ۽ مون کي پاڻ ٻڌائين منهنجي برٿ ڊي آهي ۽ اهو پروگرام ان ئي تاريخ تي ٿيڻو آهي ٿيڻ کپي. هي پروگرام ڪرڻ ڪنهن به قسم جي مهرباني ڪانهي. هي ادارو توهان جو پنهنجو آهي ۽ هن جو ڪم ئي اهو آهي ته هن شهر ۾ هن صوبي ۾ اسان جي سنڌ ۾ هن ملڪ ۾ جيڪي به ٻوليون آهن انهن کي جاء ڏي ۽ خاص طرح سان اسين پنهنجي ٻوليء سميت جيتري جاء والارينداسين، پاڻ اڳيان وڌي اوتري ئي جاء اسان کي، اسان جي نوجوانن کي، اسان جي ٻوليء کي اوتري ملندي ويندي. ائين نه آهي ته اسان گهر ويٺا آهيون ۽ اچو اچي اسان کي ٻڌايو ته اسان کي توهين ڪيتري جاء ٿا ڏيو، اهو نٿو ٿي سگهي. پاڻ اچڻو ٿو پئي، پاڻ بيهڻو ٿو پئي، پاڻ پنهنجي جاء والارڻي ٿي پئي، پاڻ پنهنجي ٻوليء سميت بيهڻو ٿو پوي ۽ خود بخود رستا پاڻ ئي پاڻ کلندا وڃن ٿا. سو اها مهرباني ڪائي ڪانهي. منهنجو ان ۾ ڪو به دخل ڪونهي. امر پيرزادي جو خيال هو سنڌيء ۾ هڪڙو لفظ آهي گهوڙن جو گهر، سو گهوڙن جي گهر ۾ ڪٿي پري ٿا وڃي اهو پروگرام ڪريون. مون چيو ڀائي آئون ۽ مهتاب ته وڌيڪ خوش ٿينداسين جي تون ويجهو ڪرين اها ڳالهه. ۽ امر جي وڏي مهرباني منهنجي باري ۾ جيڪو ڪجهه چيو اٿس ۽ آئون سمجهان ٿي ته مون کي سنڌ جي ايڪچولي سچي ٻڌايانو ته مون کي سنڌ جي نوجوانن سان اهي سڀئي نوجوان جيڪي ڪجهه ڪرڻ چاهين ٿا جن ۾ صلاحيتون آهن انهن سان ڏاڍي محبت آهي آئون انهن جي انهن جي لاء رستو کولي رستو ٺاهي ۽ پاڻ پٺين بينچ تي وڃي بيهڻ وارو ماڻهو آهيان. چيومانس مون کي نه ويهار هتي ۽ ماڻهو مون مان ٿڪجي پيا هوندا. جلدي جلدي مون کي ٻڌي، جلدي جلدي مون کي ڏسي. پر ڇا آهي هن وٽ هڪڙي سفارش اهڙي آهي جنهن کي هي مون تي استعمال ٿو ڪري. هاڻي ميلي ۾ وڃڻو آهي انور پيرزادي جي. اها سفارش هن وٽ موجود آهي. مون کي اچڻو آهي، ان وٽ اها سفارش موجود آهي، يا ته اها استعمال ڪندو يا ان جي ڌمڪي ڏيندو يا ريفرنس ڏيندو ۽ ان جي باري ۾ پاڻ به ڳالهائي چڪو آهي، ان تي لکيو به آهيس. ان سان مون کي پاڻ کي ڏاڍو پيار آهي. هڪڙو عجيب قسم جو مون کي پاڻ به پيار آهي. ڳالهه ريفرنس جي سفارش جي ناهي. ڪڏهن ڪڏهن توهان جي سامهون اهڙا نالا آندا ٿا وڃن ته هي نالو چوي ٿو، هي ماڻهو چوي ٿو ته توهان بلڪل سرينڊر جي پوزيشن ۾ اچي ٿا وڃو ۽ چئو ٿا ها ٺيڪ آهي، حاضر مهتاب توهان جي اڳيان بيٺل آهي. هي ڪالمز مون آئون اهو ڪونه چوندس مون ڪونه پڙهيا آهن پر مون اڄ ٻه ڪلاڪ ڪڍي اهو سڄو ڪتاب ويهي پڙهيو آهي تاڪي آئون ان تي ڳالهائي سگهان پراپرلي. هڪڙي ڳالهه جيڪا آئون چوندس پهرين ان جو هڪڙي سڃاڻپ امر جي جيڪا آهي اها شاعري جي آهي. سنڌ جي شاعر ۾ ۽ هن ملڪ جي ٻين ٻولين جي شاعر ۾ هڪڙو فرق آهي. انهي کان هو الڳ ٿي نٿو سگهي. ان کان هو پاڻ کي روڪي نٿو سگهي، بچائي نٿو سگهي. هن ملڪ جا يا ٻين ٻولين جا، ڪئي ٻولين جا هن ملڪ ۾ اسان جي ارد گرد جيڪا شاعري آهي، انهي ۾ لفظن جو وهڪرو، لفظن جو استعمال، تشبيهون، استعارا ٻئي قسم جا آهن ۽ واهه واهه ڪرڻ جوڳا آهن، اسان کي پاڻ کي به وڻندا آهن. پر جڏهن اسان اتان لهي سنڌي شاعريء ڏانهن ٿا اچون ته اسان کي خبر پوي ٿي ته سنڌي شاعر جي محبوبه، ان جو محبوب هڪدم سنڌ جي ڌرتي ٿيو پوي. هن کي سنڌ سان پيار ٿيو پوي. هو سنڌ کان سواء ڪجهه سو ان جا سڀئي تشبيهون ۽ استعارا اهي سڀ هو هتان کڻڻ شروع ٿو ڪري. اهو هڪڙو وڏو فرق آهي جيڪو توهان کي سنڌي شاعري ۽ ٻين ٻولين جي شاعرين ۾ شاعري ۾ نظر ايندو ۽ اها شيء اسان کي شاهه سائينء کان سنڌ جي شاعر کي ورثي ۾ ملي آهي ۽ هن جو ڌرتيء سان وابستگي، ڌرتيء جي ماڻهن سان وابستگي، سماج سان هن سماج تي هن جي نهار، ڌرتيء سان عشق، ڌرتيء جي ڪردارن سان عشق، ڌرتيء جي لاء، سنڌ جي آئيندي جي لاء سوچڻ، ان حوالي سان اهو سڀ ڪجهه آئون سمجهان ٿي ته اسان جڏهن ان جي ان کي آبزرو ڪريون ٿا ته اهو اسان جي سامهون اچي ٿو ته اهو اسان کي شاهه سائين کان ورثي ۾ مليو آهي. شاهه سائين جهڙي شاعري ڪجي نه ڪجي، شاهه سائين جي اڏام کي پڪڙي نٿو سگهجي. ان کان پوء به وڏا شاعر گذريا آهن پر اسان جا نوجوان شاعر به جيڪڏهن ڪجهه به نه اهي پيرا کڻي ضرور هلن ٿا ۽ ان کان سواء هو مڪمل پنهنجو اظهار نٿا ڪري سگهن. جيڪا فيمنزم جي ڳالهه نڪتي امر پاڻ ڪئي. مون سوير جيڪا سٽ ذوالفقار ڳائي ته مون تنهنجي ڪري ڳاڙهي ساڙهي پاتي آهي ته به ڪمال جي سٽ آهي. مون سوچيو پئي ته سنڌي سماج ۾ پلجندڙ شاعر جڏهن اها تشبيهه استعمال ڪري ۽ پنهنجي لاء چوي ته مون تنهنجي لاء ڳاڙهي ساڙهي پاتي آهي، اهو تخليقي ڪمال آهي. آئون هونء به چوندي آهيان، ڪنهن به تخليقڪار جو مڪمل ٿيڻ، ڪمال ڪرڻ، تيستائين ممڪن ئي ڪونهي، جيستائين هو عورت بڻجي نه سوچي، عورت بڻجي نه محسوس ڪري، تيستائين هو مڪمل پنهنجي تخليق توهان جي سامهون رکي نٿو سگهي ۽ اهي اهو ئي هنر آهي جيڪو شاهه سائين سمجهيو آهي. اهو ئي هنر آهي جو شاهه سائين پنهنجي عورت جي ڪردار ۾ پاڻ کي سورمين جي انداز ۾ ڪيئي رنگن ۾ گهڙيو آهي، پيش ڪيو آهي، ڳالهايو آهي. سو هڪ دفعو وري به آئون اها ئي ڳالهه چوندس ته اهو اسان کي سڀ ورثي ۾ مليو آهي. امر جي هن ڪالمز کي به پڙهندي جيئن مون چيو ته سنڌ جو شاعر، سنڌ جو تخليقڪار پاڻ کي سنڌ کان ڌار ڪري نٿو سگهي. ۽ مون به اها ئي سٽ هڪڙي نوٽ ڪئي هئي، پاڻ به ائين چيو اٿس ته جڏهن سوچ جي اڏام جڏهن سماج کي تخليق ته پرکڻ جي جي نهار جيڪا آهي اها ايڏي مضبوط هجي، ان کي ايڏي وسعت کپي، ايڏو ڦهلاء کپي ته شاعر مجبور ٿي ٿو وڃي ته هو ڪالم لکي، هو مضمون لکي، هو ٻيا به رستا ڳولهي ۽ حقيقت به اها آهي ته اسان جي نوجوان تخليقڪارن جي سوچ جي اڏام ۽ ان جو ڦهلاء ايڏو گهڻو آهي جو تمام اسان جا ڪيئي نوجوان ڪنهن نه ڪنهن ٻي صورت ۾ ان کي ظاهر ڪن ٿا. پر ان سڄي سندس ڪالم جي کي جيڪڏهن ڪو عنوان ڏجي، هن ڪتاب کي جيڪڏهن ڪو ٻيو عنوان ڏجي ها، سندس سمورا مضمون کڻي ته خاص ڪري هن ۾ آهي ڪالم پر بنياد اهو ئي آهي سنڌين کي ڇا ڪرڻ گهرجي. هڪڙو شاعر هڪڙو تخليقڪار، هڪڙو سنڌي، هڪڙو سنڌي نوجوان سنڌ جي سماج ۾ صورتحال ۾ وچ ۾ بيٺو آهي ۽ هر ڪالم ۾ جيڪا سوچ نظر اچي ٿي، جيڪا پيڙا نظر اچي ٿي، جيڪو خيال آهي اهو آهي بنياد ان جو صرف اهو ئي آهي ته سنڌين کي ڇا ڪرڻ گهرجي. سنڌي جيڪي اڄ خود پنهنجي ڌرتيء تي بيٺي هونء به هر وقت سوچين ٿا ته اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ ڪهڙا رستا اسان جي لاء کليل آهن؟ هڪڙا رستا جيڪي اسان پنهنجي لاء چونڊيا، ٻين چونڊيا، اسان ڪونه چونڊيا. اسان جون اکيون کليون، اسين هڪڙي ٻئي جهان ۾ پاڻ کي ڏٺوسين. سنڌ جو هڪڙو ٻيو ماحول، سياسي، رياستي سڄو ماحول هڪڙو اسان ٻيو ڏٺو. انهي دائري مان اسان نڪري نه ٿا سگهون. انهي دائري ۾ اسان موجود آهيون. ان دائري جي اندر رهي اسين پنهنجي سماج کي، اسين پنهنجي قوم کي، اسين پنهنجي ٻوليء کي ڪيئن بچايون. ڪئي ڪالمز آهن، ظاهر آهي توهان مان ڪئين پڙهيا به آهن، جن ۾ ڪجهه ته شيون آهن جيڪي بنهه اسين عام پاڻ ۾ ڳالهائيندا آهيون، جيئن ڌرڻن تي ڳالهائڻ، سنڌي ادبي سنگت تي ڳالهائڻ وغيره. پيپلز پارٽي تي به ڳالهائي ٿو، سنڌ جي حڪومت تي به ڳالهائي ٿو. اها خاص ڳالهه آهي. جڏهن محض ڪنهن تعريف ۾ ڦاٿل ڪونهي. پيپلز پارٽيء تي، سنڌ جي حڪومت تي اسان تڏهن ڳالهائي سگهون ٿا جڏهن اسان اها پيڙا محسوس ڪريون ٿا، جڏهن اسان چاهيون ٿا ته سنڌ پنهنجي انهي روپ ۾ سامهون اچي جهڙا جنهن جا خواب اسين ڏسون ٿا. سو هي جيترا به پيرزادا آهن، آئون سمجهان ٿي اسان جي سنڌ ۾ اهڙا ڪئي مثال آهن، ڪيئي مثال آهن جنهن ۾ هڪڙي ماڻهوء پنهنجا نسل ٺاهي ڇڏيا، جنهن ۾ هڪڙي ماڻهوء پنهنجا خاندان ٺاهي ڇڏيا. هڪڙي ماڻهوء تي ڊپينڊ ڪري ٿو سئو سالن جو سفر جيڪڏهن هو صحيح طريقي سان ڪري ۽ رڳو امر ئي نه مهتاب اسان جي سامهون ويٺي آهي هڪڙي اسڪول ٽيچر جو هي فروٽ آهي سو مون کي تمام آئون پنهنجي ڳالهه ختم ٿي ڪريان انهي مبارڪ سان اها مبارڪباد ڏيندس امر کي ته امر توکي مبارڪ هجي تون انور پيرزادي جو پٽ آهين تون هڪڙي اهڙي نسل جو تسلسل آهين جنهن نسل کي انور پيرزادو سنڌ کي گفٽ ڪري ويو آهي. ميڊم مهتاب اڪبر راشدي صاحبه اوهان جي ڀرپور عقيدت ۽ محبت واري تاڙين ۾. منهنجا سڀ هتي پيارا موجود آهن، نالو ڪونه کڻندس، هڪ هڪ ڄڻو مون کي منهنجي دل جي ويجهو آ، اسٽيج تي ويٺل، سامهون ويٺل، نه صرف دل کان ويجهو آ بلڪه معلومات ۾، مطالعي ۾، پنهنجي تجربن ۾ مون کان هزار دفعا وڌيڪ آهن. اڄوڪي تقريب انهيء ڪري به اهم آهي ته مان ويٺي سوچيم پئي ته جڏهن توهان جو ٻار پهرين پهرين پنڌ ڪرڻ سکندو آهي ته اسان جي دل اڇل کائيندي آهي، اسان جو ٻارڙو هلي ٿو. وري جيڪڏهن ڪنهن امتحان ۾ ٽيسٽ ۾ پاس ٿي اچي ته هن کي ايتري خوشي نه ٿيندي جيتري اسان کي ٿيندي آهي. اهڙي ئي نموني سان توهان جو ٻار وڏي ڪا ڳالهه ڪري ۽ ڪو ان کي تعريف ڪري يا ڪو وڏو مرحلو پورو ڪري ته اسان کي خوشي ٿيندي آهي. اڄ امر جو هي پهريون ڪتاب ڪونهي، ٽيون چوٿون ڪتاب آ ۽ ڪالم ٿو لکي ۽ ڪتابي شڪل ۾ اچي ٿي ۽ اسان جيترا به ماڻهو موجود آهيون اهي دل جي خوشيء سان آيا آهيون. ڪرائوڊ وڏو هجي، مجمعو گهڻو هجي پر مجبوريء ۾ اچن، ادا توکي اچڻو آهي، توکي ضرور اچڻو آهي، ان جو فائدو ناهي. پر جيڪو ماڻهو دل سان اچي، پيار سان اچي، محبت سان اچي ۽ اهو پاڻ پڙهيل لکيل هجي، مطالعو ڪيل هجي ته ان کان وڌيڪ ٻي ڪا وڏي شيء ڪونهي. امر، سو ماڻهو ڪونه آيا پر هي جيڪي به ماڻهو آهن، اهي محبتي ماڻهو آهن. انهن جو احساس ۽ قدر ڪجي. مون ان ڪتاب تي مهاڳ لکيو هيو. ان زماني ۾ به هاڻي به طبيعت ٺيڪ نه هئي پر انڪار نه ٿو ڪري سگهجي ۽ جيستائين ڪالم لکڻ جو تعلق آ مون کي پنهنجو زمانو ياد پئي آيو جڏهن زرار مون کي چوندو هو اڄ توهان کي ڪالم پڄائڻو آ مان ڇا ڪندي هيس، ڪيئن ڪندي هيس، دنيا جي جنهن ڪنڊ ۾ هوندي هيس، ڪالم زرار کي پهچي ويندو هو. ته ڪالم لکڻ ۾ جو اهو آهي ته توهان تي عنوان ڀلي توهان ساڳيو رکو، پر توهان تي لکڻو ڇا آهي ان جي پابندي ڪونهي. توهان ڪجهه به لکي ٿا سگهو. پنهنجي ذهن جو، پنهنجي سوچ جو اظهار ڪري ٿا سگهو. پوء اهو سياسي آهي، ادبي آهي. مان جيڪڏهن ميانمار ۾ آهيان ته اتي مان ڇا ڏٺو، مان چاهيندس ته مان ٻڌايان. مان لنڊن ۾ ويٺي آهيان ۽ مون کي ڪالم پڄائڻو آهي ته لنڊن ۾ ڪا خاص ڳالهه ٿي گذري ته اهو به ٻڌائبو. هتي هن ملڪ ۾ ويهي اسان تي ڇا ٿي گذري، اهو نوڪريء ۾ نٿو ڪري سگهجي پر هاڻي ڪري سگهجي ٿو ته اهو ڇو نه ڪجي. پنهنجي نوجوانن کي ڪا راهه ڏيکارڻي آ ته پوء ڀلا اسان ڪڏهن ڏيکارينداسين. پر نوجوان جڏهن ڪا راهه توهان کي ڏيکارين ته اسان وڏا جيڪي آهيون، اسان وڃڻ وارو نسل آهيون، اڄ آهيون سڀاڻي نه هونداسي ته اسان انهن کي ڇو نه پڙهون. رافع منهنجي خيال ۾ شايد ايٽٿ نائنٿ ۾ هيو، اي ليول ۾ هيو، او ليول ۾ هيو، الائي ڪهڙي ڳالهه هئي ته مان ان کان پڇيو ٽيڪنالاجي جي ڪا ڳالهه هئي ته مان چيومانس منهنجو بابا هي چي هيئن ڇو نه ٿو هلي ته هن هڪڙو جملو چيو امي مون کي ڏيو توهان کي ڪونه ايندو توهان کي خبر ناهي I was you know just shocked پوء سوچيم ته ڇا ڪيان پهرين چٻاڙ ته هڻانس دڙڪو ڏيانس توکي اچي ٿو مان مون کي مون کي نٿو اچي پوء then I realized he is right مون کي ڪٿان ٿو اچي هي ته اڄ جو ٻار آ هي ته هن دور سان، هن ٽيڪنالاجي سان، هنن شين سان هلي پيو. مون کي ته واقعي خبر ناهي. پوء ان مون کي حضرت عليء جو قول نظر آيو، مان اڪثر ٻڌائيندي آهيان ته انهن فرمايو ته پنهنجي اولاد کي پاڻ جهڙو ٺاهڻ جي ڪوشش نه ڪيو. توهان ماضي آهيو، توهان جا ٻار مستقبل. ته اهي اسان جا مستقبل آهن. ۽ امر سان، ضرار سان، زيد سان ۽ انهن ٽنهي تي جيڪو هڪڙو هڪڙو بار هوندو. چوندا آهن ته جڏهن پپر جو وڻ ڏاڍو گهاٽو ٿيندو آهي، ان جي ڇانو ۾ ٻيو ڪو وڻ اسري نه سگهندو آهي ته تڏهن توهان بڙ جو وڻ، بڙ جو وڻ، مهرباني، بڙ جو وڻ ايترو وڏو ٿيندو آهي جو ان جي سامهون هيٺون ٻيو ڪو وڻ اسري نه سگهندو آهي. پر هنن ٻارن کي توهان اها شابس ڏيو ته انور پيرزادي جي اولاد هوندي، ايتري وڏي نالي هوندي هنن مان ٽنهي ڀائرن پنهنجي هڪڙي علحده ڌار هڪڙي شناخت پيدا ڪئي آهي. ضرار ماشاء الله آرڪيالاجي ۾ الائي ڇو ويو هو پر صحافي ٿي ويو ان کي توهان ڇا ڪندؤ ڪجهه نٿا ڪري سگهو زيد ماشاء الله ڊاڪٽريٽ ڪئي ٻاهر پڙهڻ ويو ويانا ويو جتي مان اڄ تائين نه وڃي سگهي آهيان حسرت آ وڃڻ جي متان زندگي موقعو ڏنو ته ضرور وڃبو اهو اتون آيو آ پي ايڇ ڊي ڪئي آ ماشاء الله ۽ امر ڪٿي به ڪنهن به پرائيويٽ ايجنسي ۾ ڪم ٿو ڪري پنهنجي ڪم سان گڏ هن کي جيڪا صلاحيت آ جينز ۾ هن جي جيڪي پنهنجي خاندان جون پنهنجي بابا جون جيڪي شيون هن جي جينز ۾ آيون آهن اهو شاعر به آهي اهو ڪالم به لکي ٿو هو ڪمپيئرنگ به ڪري ٿو هو انٽرويوز به وٺي ٿو اهي ڳالهيون الله جي طرف کان وديعت ٿيل هونديون آهن پر انسان جي ڪوشش ان ۾ ضرور هوندي آهي. سو هي جيڪو ڪتاب آهي هي مجموعو آهي ڪالمز جو ۽ ان ۾ هن جي سڀني کان سٺي ڳالهه جيڪا آهي اها آهي هن جي هن جو مثبت انداز Positivity. تنقيد ٿيندي پر اهڙي جيڪا ڪنهن کي خراب نه لڳي. ڳالهه ڪبي مستقبل جي، هي پاڻ ان سڄي سلسلن مون گذرن ٿا. هنن جو بابا انهن سڄن سلسلن مون گذريو آ ۽ اسان سمجهندا آهيون ته اسان جو ننڍپڻ ته ڏاڍو سٺو گذريو ۽ واقعي ڏاڍو سٺو گذريو جنهن ۾ اڄ جا خفا ڪو نه هيا. اها ٽيڪنالاجي ڪو نه هئي پر ٽيڪنالاجي اسري ٿي پئي. وقت بيهي ڪونه ٿو. وقت هلندو ٿو رهي. توهان ان سان جيڪڏهن قدم قدم ملائي هلي سگهو ٿا ته ٺيڪ آ پر جيڪڏهن نه ته وقت توهان جي لاء ڪونه بيهندو ۽ هن اڄوڪي دور ۾ ٽيڪنالاجي جيترو تيزيء سان ٿي اڳتي وڃي ان ۾ اسان ته ڪونه پڄي سگهنداسين پر اسان جا ٻار هي نوجوان نسل انهن کي انهن سان قدم قدم ۾ ملائي هلڻو آ تڏهن وڃي اسان سڄي دنيا سان ڪو نه ڪو مقابلو ڪنداسين. مان حيران پنهنجي پٽ تي ٿيندي آهيان رافع تي. ماسٽرس ڪيائين information technology management systems design London مان ۽ بيچلرس ڪيائين ان مان ڪينيڊا مان. ٺاهي ٿو فلمون هاڻي ان کي توهان ڇا ڪندؤ. He has directed one movie Deemak جيڪا پاڪستان ۾ ايڏو بزنس ڪري وئي. ڪلهه ان جو پريميئر ٽورانٽو ۾ ٿيو آهي. اها هاڻي رليز ٿي ٿئي پئي San Francisco ۾ and Los Angeles ۾ London ۾ ۽ U A E ۾ getting very good ان جا ماڻهن کي وڻي وڻي ٿي پئي هڪڙي ڊفرنٽ موضوع تي ٺاهي اٿئي ته مان ان کي ڪيئن ٿي روڪي سگهان مان ان کي نٿي روڪي سگهان پوء ان کان مان پڇان پئي ته تون تون ڀلا پڙهيو هي اٿئي وڃي هن پاسي ٿو چئي ٿو امي توهان کي خبر ئي ڪونه پوندي اسان ڪزنس ويهندا هئاسين نه جڏهن رات جو دير تائين منهنجا ڀائٽيا ڀاڻيجا ته پوء اسان وڊيو ٺاهيندا هئاسين ايڪٽنگ ڪندا هئاسين پوء اهي ڪڏهن ڪڏهن اهي هڻندا به آهن اسان کي موڪليندا به آهن ته ان ۾ انهن ٻارن جو ٽيلنٽ جيڪو آهي اهو رافع ايڪٽنگ ڪونه ڪندو هو ٻڌائيندو هو ڊائريڪشن ڏيندو هو ته he has chosen the place for himself جنهن ۾ هو فلمون ٿو ڊائريڪٽ ڪري سهيب پڙهي آيو، ٽورانٽو مون به پڙهيو ۽ آخري سيمسٽر هتو انڊس ويلي مون ڪيم. اهو وري آرٽسٽ ماڻهو نڪتو، اهو ميوزڪ ٿو ڪمپوز ڪري. اڙي اسان کي ڪهڙي خبر ته هي ميوزڪ جو پر ننڍو ئي هيو ته اهو ميوزڪ ان کي مان پيانو به سيکارائڻ لاء موڪليندي هيس. اهو گٽار به وڄائڻ سکي ٿو. انهن ان جي تائين هاڻي ميوزڪ ٿو پنهنجي ڀاء جي ٻن فلمن جا هن ميوزڪ ڏنا آهن. ته this is a talent inherent انهن ۾ پاڻ اندر آ اسان ڪجهه ڪونه ڪيو آ ان ۾ مان جيڪڏهن ڪوئي ڪم ڪيو هوندو ته پنهنجي اولاد کي فضيلت سيکاري هوندي تهذيب سيکاري هوندي تميز سيکاري هوندي مائرن جو ڪم اهو ئي آ ۽ توهان جو ٻار خاص طور تي ڇوڪرو جنهن کي ماء جي هنڌ ۾ تربيت ٿو وٺي ان کي جيڪڏهن ماء اهو نٿي سيکاري ته عورت جي عزت ڪيئن ڪبي آ ته هن ڪجهه نه ڪيو. عورت جي عزت سيکارڻ ۽ ڪرائڻ ماء جو ڪم آ ۽ اها شيء توهان هنن ۾ به ڏسندؤ، هنن ٻارن ۾ به ۽ هنن جي والد صاحب ۾ به، انور ۾ به ۽ جيڪي جنهن ڪتاب جو حوالو ڏنو ويو Discovering Sindh اهو منهنجي لاء اهو وقت هيو جڏهن مون کي انهن ٻنهي ماڻهن سان بار بار ملاقات بار بار ملاقات شمشير حيدري ۽ انور پيرزادو اهي منهنجي آفيس ۾ اچي ويهندا ها ان ۾ گهڻو جيڪو ڪنٽريبيوشن اهو انور جو هيو جو سنڌ جي هڪ هڪ ضلعي ۾ وڃي ان سڄي معلومات ڪٺي ڪئي ڪتاب جي شڪل ۾. شام جو مان انهن کي هڪڙو ڪمرو وٺي ڏنو هن ۾ جيڪو ايم پي اي هاسٽل ۾ ۽ چيم ته توهان هتي رهندا ڪيو هتي ويهو ڪمپيوٽر هي هو مان انهن کي سڄو ماحول ٺاهي ڏنو مهرباني ڪري ڪتاب پورو ڪري ويو. مان منهنجي هوندي اهو ڪتاب پورو ته ٿي ويو هو پر پرنٽ مان نه ڪرايو هو اهو ممتاز شاهه جڏهن سيڪريٽري انفارميشن ٿي آيو it is very nice of him ته ان ان ڪتاب کي ڏسي هن کي پبلش ڪرايو ۽ ڇا ڪمال جو انهن ڪم ڪيو آهي ۽ جيئن چيو ويو ته اهي ڪتاب جيڪڏهن اسان جي اداري ۾ وڃي ته توهان کي سنڌ جي ماڻهن کي ٻارن کي اها سڄي معلومات ملي ويندي جيڪا هنن کي سنڌ جي متعلق شايد نه هجي. رستا ڪهڙا آهن، فصل ڪهڙا آهن، موسمون ڪهڙيون آهن، ماڻهو ڪهڙا آهن، لهجا ڪهڙا آهن، شهر ڪهڙا آهن، ڳوٺ ڪهڙا آهن. مذاق ناهي، اهو انگريزيء ۾ ڪتاب آهي ۽ شمشير ۽ جڏهن انور اچي منهنجي آفيس ۾ ويهندا هيا ته ڇا ڪچهري ٿيندي هئي. ته چوڻ جو مطلب اهو آهي ته خوش قسمتي منهنجي جو انهن ماڻهن جي اها ملاقاتون ۽ صحبتون نصيب ٿيون ۽ هنن جو خاندان ۽ شمشير جا ٻچا ٻچ منهنجي لاء ائين آهن جيئن منهنجي پنهنجي اولاد هجي. الله نه ڪري ته هنن کي ڪنهن به قسم جي they are on their own doing it everything so fine پر وڏا هوندا آهن جيڪي منهنجو ٻار به مون کي اچي چوندو ته امي هي ڇا ڪرڻو آهي ته اسان انهن کي به صلاح ڏينداسي ته هنن جو ايترو ڀروسو هجڻ ڪنهن ۾ به ته ڪا به پنهنجي ذاتي ڳالهه ڪن منهنجي لاء خوش قسمتي آهي ۽ شڪر الحمدلله ته هي سڀ ٻار پنهنجي زندگي ۾ پنهنجي فيلڊ ۾ ڪامياب آهن. هن ڪتاب جي خصوصيت سڀني ٻڌائي آ، نور ايتري خوبصورت انداز سان توهان کي ٻڌايو. هڪڙي ٻن ڪلاڪن ۾ ماڻهو ڪتاب پڙهي ٿو توهان کي جسٽ خبر پئجي ٿي وڃي، توهان کي انداز خبر پئجي ٿي وڃي ڇا لکيو ٿو وڃي پيو. ظاهر آ موضوعات مختلف هوندا آهن پر لکڻ واري جو ذهن ڇا آهي ان جي توهان کي خبر پئجي ٿي وڃي. نثر ڪيئن ٿو لکجي پيو ان جي توهان کي خبر پئجي ٿي وڃي. ۽ مان ته هاڻي مون کي الائي شايد پشاور پي ڊي فيس لکڻ واري مان ٿي چڪي آهيان الائي ڪيترن ڪتابن جا اڄ به هڪڙو ڪتاب پڙهي پورو ڪيو اٿم لکڻو آهي اڃا پر ان ۾ آهي ته مان ائين ڪونه چوندي آهيان ته چار پڙهي ۽ ان کان پوء بس ها ٺيڪ آهي ٺيڪ آهي مان هڪ هڪ پيج پڙهندي آهيان ڇو ته لکڻ واري جيڪا محنت ڪئي آهي ۽ ان جو ذهن ڇا ٿو چوي پيو، جيستائين توهان ان کي نه ٿا سمجهي سگهو ته توهان انصاف به نه ٿا ڪري سگهو. ته امر جيڪي موضوعات چونڊيا آهن، ان ۾ سڀني کان پهرين شيء جيڪا توهان کي نظر ايندي، اها سماج کي بهتر ڪيئن بڻائجي ۽ سماج ڪهڙو آهي؟ جنرل ته سوسائٽي آهي ئي آهي پر سنڌي سماج ۽ جيڪو نور ڳالهه ڪئي ته اسان جو ته عشق سنڌ سان آهي، ڪٿي به رهون اسان پر سنڌي سنڌي ٿو ٿئي پيو، سنڌ جي ڳالهه ڪبي، سنڌ جا مسئلا ۽ ان کان پوء سنڌ سان جيڪي ويڌنون ٿيون ٿين پيون انهن تي به ڳالهائڻ ضروري آهي، جيڪي حڪومتون اچن ٿيون اهي پنهنجي جيڪا هلائن ٿيون ان تي به نظر رکڻي آهي، انهن کي بقول تي ته اهو پڙهن نه پڙهن وزيرن ويچارن کي ڪٿان ٽائيم ملندو هوندو ڏينهن جو به بزي رات جو به بزي ويچارا توهان سمجهي ويو ويچارا اهي ويچارا آهن انهن کي ٽائيم ڪونهي you know too busy to read too busy to read ۽ اسان جو حال اهو آهي جو اڄ به منهنجي گهر ۾ ٽي اخبارون ته اچن ئي اچن ٿيون عوامي آواز ۾ ته مان لکي لکي پنج سال لکيم اسان وٽ ڪاوش ضرور ايندي، ڊان ضرور ايندي، جنگ به ايندي، پڙهڻو ضرور آ ته اڪبر مون کي ٿو چئي تون ڇو ٿي گهرائين پئي، هتي گهر ۾ ڪير ٿو پڙهي؟ مون چيو مان ٿي پڙهان. جيستائين توهان کي پنو هٿ ۾ ڪونهي، اسان وارا چريا ماڻهو، ان کي مزو نه ايندو. اسان وارو چريو نسل جيڪو آ، اهو جيستائين ڪتاب کي هٿ ۾ کڻي کولي نه پڙهندو، پوء چاهي ڀلي ڇا به ان ۾ توهان کي ڪمپيوٽر ڪتابن جا ڪتاب پيا آهن ته مان پنهنجي ٻارن کي به سدائين چوندي آهيان توهان پڙهو ڪونه ٿا توهان پڙهو ڪونه ٿا ته هو مون کي ايڏا ريفرنسز ڏيندا آهن امي اسان پڙهيو آهي ته ڪٿان پڙهيو تو چيو ته ڪمپيوٽر سي سڀ ڪجهه آهي مون چيو اڇا اڇا ڪمپيوٽر تي سڀ ڪجهه آهي. اسان هن ڪتاب جي پني جي خوشبوء جي لاء سڪندا آهيون. جو پنا جڏهن پني مان خوشبو اچي. رات جو ڪتاب پڙهڻ کان بغير ننڊ نه ايندي. هاڻي ته آن لائين ڪتاب منهنجي لاء مصيبت ٿي وئي آهي. هر هفتي 6000 10,000 جو بل ٿڪا اچي پوء پچندي اڇا هي ڪتاب ها ها اهو ورتو اٿم. So the thing is this ته جيڪو امر لکيو آهي اهو ان جو محور عشق جيڪو آ سو هي صوبو آ، سنڌ آ، ٻولي آ، ماڻهو آهن ۽ ان جي متعلق جيڪي مسئلا آهن جيڪي اسان تي ته ايترا شايد نه گذريا هجن پر هي نئون نسل جيڪو انهن کي ڀوڳي ٿو اهو هنن کي خبر آ ۽ ان ۾ جيڪي موضوعات آهن ان ۾ خاص طور تي عورتن جي متعلق عورتن سان ڪيئن هلڻ کپي، معاشري کي انهن جي لاء جاء ڪيئن ٺاهجي اهو هنن کي ورثي ۾ مليو آهي ڇو ته هنن جو بابا جيڪو هو ان اها شيء هنن ڏي منتقل ڪئي آهي عورتن جي عزت عورتن سان ڪيئن هلجي مسئلا ڪهڙا آهن جيڪو شاهه سائينء تي ويٺو حاضري ڀري هر وقت ۽ شڪوو شڪايت به شاهه صاحب سان ڪري ۽ ايف I R پنهنجي پٽ جي وڃڻ جي، پنهنجي گهر واريء جي وڃڻ جي ايف I R وڃي شاهه صاحب کي چوي، ان کي ڏوراپو ڏي ته توهان ان عشق جي انتها ڏسو ته اهو ورثو هنن کي مليل آ ۽ هي پنهنجو اهو فرض پورو ٿا ڪن پيا. هي رڳو سوچ جي کڙڪي تي ئي قائم ڪونهي پر ان سوچ تي عمل ڪرڻ جي ڳالهه ٿو ڪري ته رڳو پڙهڻو ڪونهي، کڙڪو ٿيو، بابا ڏس ته در تي ڪير آ، کڙڪو ٿو ٿئي، ڪوئي ڪونهي، اڇا پر سوچيندو ته ڪوئي ته هيو جيڪو آيو هو، ٻلو هو، ڪوئو هو، هوا هئي، هوا به پنهنجو ميسيج ڇڏي ويندي آهي. مان آهستي ٿي هلان، مان زور سان ٿي هلان، طوفان ٿو اچي، آنڌي ٿي اچي، مٽي ٿي اچي. سو اهي سڀ شيون جيڪي آهن اسان جي زندگيء سان واڙيل آهن ۽ ان ۾ جيڪڏهن اسان جو هي نئون نسل پنهنجو فرض پورو ٿو ڪري، لکي ٿو، قلم کي طاقت آ، ذهن کي طاقت آ ۽ شاعر ته الائي ڪاتون آسمان مون شيون کڻي ايندو آ. چوندا آهن ته انهن تي الهام ٿو ٿئي ته ان الهام جي ڳالهه کي پيغمبريء سان به ملايو ويو ۽ توهان اها ڳالهه سوچو ته اسان جنهن پيغمبر جا پيروڪار آهيون اهو ڪهڙو سبب هيو ته اهو امي نڪتو، نه لکڻ پيو اچيس نه پڙهڻ پيو اچيس. ۽ جيڪو فرشتو اسان جي ايمان مطابق جڏهن هن وٽ آيو ته پهريون اکر ڇا ٻڌايس؟ پڙهه. ڇا پڙهان؟ ڇا پڙهان؟ هڪ دفعو، ٻيو دفعو، ٽيون دفعو. پوء اقرا ربک الذي الله جي نالي سان جنهن توکي قلم ڏنو ته توهان پڙهڻ جي ۽ قلم جي توهان ابتدا ۽ انتها ڏسو، اتان ئي شروع ٿو ٿئي علم ۽ اتي ئي ختم ٿو ٿئي. پر جيڪڏهن حضرت محمد جن پڙهيل هجن ها ته ماڻهو چون ها ته هي پاڻ ٺاهيو اٿائين، اهو وري ڪهڙو الهام ٿيو، اهو قرآن هن پاڻ لکيو آهي، اهو پاڻ ٿو چوي ته هر شيء ۾ هڪڙي پٺيون ڪا نه ڪا مصلحت هوندي آهي. سو اهو جيڪو لکڻ پڙهڻ جو ۽ ايمان آڻڻ جو سلسلو آهي اهو پنهنجي جاء تي پر معلومات جو هجڻ، قلم جو هجڻ اها ڏات، اها ڏات هڪڙي عجيب ڏات ٿي ٿئي. توهان نور جا جڏهن پڙهندؤ، جڏهن هوء لکي ٿي ۽ ڊراما ۽ ڊائلاگس ته ماڻهو ان جي جادوء ۾ اچي ٿو وڃي، سحر جيئن چئبو آهي نه توهان هڪڙو سحر ۾ اچي ٿا وڃو. رافع جن هڪڙي ٻي فلم هن سان ڊسڪس پئي ڪئي، مان ڪجهه نٿي چوان پر جڏهن ان جو اسان ڪانسيپٽ پيا سوچون، هيء ڳالهائي پئي، ڳالهائيندي ڳالهائيندي سڄي ڪهاڻي ٻڌائي ڇڏيائين. مان حيران ٿيس، يا الله! اسان ڪونه ٻڌائينداسين پر پر ڳالهه اها آهي ذهن جي پرواز، سوچ جي پرواز، تخيل جي پرواز، ڳالهه مون ڳالهه ۽ ماڻهو ڪٿان کان ڪٿي پهچي ٿو وڃي اهو توهان ۽ مان شايد نه ڪري سگهون پر جنهن وٽ اهو تخيل آ، اهو سوچ آ ۽ وري قلم آ اهو الله جو پيارو آ، اهو لکي ٿو، اهو پنهنجو ذهن ٻڌائي ٿو، اهي سٺا ڪردار به تخليق ٿو ڪري ۽ خراب ڪردار به ٻڌائي ٿو، انهن کي سڃاڻڻ اسان جو ڪم اسان جي سامهون ماڻهو موجود هوندا آهن اسان کي خبر آ صحيح ڇا آهي غلط ڇا آهي سٺو ڪير آ خراب ڪير آ پوء توهان مصلحتن ڪنهن سان گڏ آهيو توهان مجبورن ڪنهن سان گڏ آهيو پر سچ تي اڙجي بيهڻ وارا ماڻهو گهٽ هوندا آهن سو مان توهان کي مبارڪباد ڏيندس موضوعات بيشمار آهن ان ۾ روشن خيالي آ، ان ۾ ترقي پسندي آ، ان ۾ ڀٽائي جي فڪر جا پيرا کڻڻ آهن، عورت جي آزادي آ، انسان جي سيوا آهي، ظلم جي خلاف اٿي بيهڻ جون ڳالهيون آهن، ظالمن سان بغاوت ڪرڻ جون ڳالهيون آهن، ظلم جي خلاف بيهڻ جون ڳالهيون آهن ته اسان ائين چئي سگهون ٿا ته انهن شين کي هو سڀني جي طرف اشارو ڪري اسان کي اصلاح جي طرف وٺي وڃڻ ٿو چاهي ۽ هن مهل اسان جو سڀني کان وڏو جيڪو مسئلو آ ته سنڌ ڪٿي بيٺي آ، سنڌي ڇا ٿا سوچين، سوچين به اٿا؟ منهنجو شايد ان جو پهريون جملو ئي اهو هو ته کڙڪو ته ٿيو آ پر ٻڌندو ڪير؟ ٻڌندو ڪير؟ ته هن مهل اسان جو وڏي ۾ وڏو مسئلو جيڪو سنڌ جو آ ته توهان کڙڪائي کڙڪائي در بيشڪ بيهو، توهان کڙڪا به ڪيو، ٻڌڻ وارا پيدا ڪيو ۽ ٻڌڻ وارن کان پوء عمل ڪرڻ وارا پيدا ڪيو. اهو مشڪل ڪونهي. مثال آهن اسان جي سامهون. هي ٻٻرلوء ۾ ڇا ٿيو؟ پنج ماڻهو ويٺا، ڏهه ماڻهو ويٺا، 15 ماڻهو ويٺا، ٻنهي طرفن جا رستا بند ٿي ويا. هاڻي منهنجو پاڻي، منهنجا پئسا، منهنجو صوبو ڪندا وڃو توهان. پوء اسان به چونداسين، اسان جا رستا، اسان جو سمنڊ، اسان جي تجارت، اسان جا جهاز. پوء ڇا ٿيندو؟ اسان جو ڪوئلو، اسان جي گئس. ته اها سياست ڪو ٿوري دير جي لاء ماڻهن کي ته ڀنڀلائي سگهي ٿي پر اها سياست گهڻو هلندي ڪونهي. سو اهي سڀ شيون پنهنجي جاء تي پر هڪڙي ٻي ڳالهه جيڪا آهي جنهن ۾ منهنجو يقين آهي اهو اهو ته اسان جا نوجوان اسان کي مايوس ڪونه ڪندا. اسان جا ننڍا ٻار جنهن ماف ان ۾ وڏا پيا ٿين جن تڪليفن مان گذرن پيا اهي انهن تڪليفن جو ازالو ڪرڻ سيکاريندا. سنڌ صدين کان هلي پئي، هلندي، ڏک ۾ ڏکين حالتن ۾ گذري آ، گذرندي پر اسان جو نئون نسل جيڪو آ اهو يقينن اسان کان بهتر نڪرندو. مائرن تي وڏي ذميداري آ پنهنجي هنج ۾ پيدا ٿيڻ واري ٻارن کي اهو ٻڌائين ته جيستائين عورت ۽ مرد گڏجي هلڻ ڪونه سکندا ۽ گڏجي پير پير ۾ وجهي هڪ ٻئي جو هٿ پڪڙي نه هلندا، هن معاشري ۾ تبديلي ڪونه ٿي اچي سگهي. اهو توهان وساري ڇڏيو ته عورت کان سوا ڪو معاشرو ته ڪو ترقي ڪري سگهندو. سو تمام خوشي جي ڳالهه آهي ۽ مبارڪ توهان کي هجي امر ته توهان پنهنجو ڪتاب سهيڙي ۽ سڀني جي سامهون پيش ڪيو. جڏهن عورت جي ڳالهه ٿي اچي ته هڪڙو نظم آهي امر جو ڌيء سان وچن اهو توهان کي جهنجهوڙي ٿو ڇڏي. مان چاهيان ٿي توهان ٻڌو. منهنجو آواز اهو ڪونه رهيو آهي پر مان چاهيان ٿي ته توهان ٻڌو. نازڪ ننڍڙي هٿ سان منهنجي آڱر پڪڙي منهنجي ابهم ڌيء ڏسي ٿي مون ڏي ڄڻ ته چوي ٿي اکين سان بابا تنهنجي آڱر پڪڙي پنهنجي پيرن تي بيهندس مان. مون کي ايڏو پيار ڏجانء جيڏو پٽ کي ڏيندو آهين. منهنجي خامين تي به پٽ جي خامين وانگي ٽهڪ ڏجانء تون بابا. بابا منهنجو دوست ٿجانء تون. منهنجا راز به ٻڌجانء بابا. پنهنجا راز به مون سان سلجانء. منهنجا خيال به ڏور اڏامڻ ٿا چاهين. پوء ڪنهن به شڪاريء جي ڊڄ کان تون نه اڏامڻ کان جهلجانء. مون کي پنهنجي راء ڏجانء پر مون تي پنهنجي راء نه مڙهجانء. تنهنجي لفظن کان وڌ بابا مان تنهنجي عملن مان سکندس. تنهنجي لفظن کان وڌ بابا مان تنهنجي عملن مان سکندس. منهنجو جيون ساٿي ڪيئن هجي سو تون به ڏسجانء، پر هو ڪير هجي سو مون تي ڇڏجانء. منهنجو مڙس ڪنو جي نڪري ان کي تون تقدير نه چئجانء. منهنجا فرض ڀلي تون ڏسجانء، پر مون کان منهنجو وجود نه کسجانء. مون کي تنهنجي نيڻن ۾ ڪا وحشت ڪوئي خوف نه گهرجي. مون کي تنهنجي نيڻن ۾ خوابن جهڙي دنيا گهرجي. چين امن ۽ راحت گهرجي. آئون پنهنجا ڀريل نيڻ کڻي پنهنجي ڌيء جا نازڪ هٿڙا آئون چمي ٿو هاء چوان ٿو ڌيء جي مرڪ ٿو ڌيء جي مرڪ ڏسان، ٿو ڌيء جي مک تي مرڪ ڏسان. واهه. واهه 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 بيوٽيفل. مهرباني.